أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الإنفاق وكراهية الإمساك. بۇ ئىنپاق قىلىشنىڭكى بابىدۇر. ۋە ئىنپاق قىلماي تۇتۇۋېلىشنىڭكى مەكرۇھ بولۇشىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنپاق. أنفق ينفق إنفاق دېگەن گەپ. ئىنپاق دېگەن گەپ، يەنى خەجلىدى دېگەن گەپ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، يەنى سەرپ قىلدى، ئىشلەتتى دېگەن مەنىدە بولدى. ئەسلى لۇغەت مەنىسى أنفق ينفق دېگەن گەپ، يەنى بىر يەردە تۇرماي يۈردى. ئايزا-مايزىغا ئۆتۈپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئادەمنىڭكى قولىدا بولغان ئاش ئىقتىساد، ئاش مالنىڭكى ئۆزىنى، ئۇنى توختاتماي، ئۇنى ئەسلىدە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئىشلىتىپ، ئۇنى توختاتماي، يا ئۇ يا بۇ يەرگە بۇنى ئىشلىتىپ، ئۇنى توختاتماسلىق كېرەك. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيدۇ؟ ئىنپاق دەيدۇ. يەنى ئىنپاق دېگەن شۇ. يەنى ئاللا يولىدا ئىنپاق قىلىڭلار دېگەن، ئاللا يولىدا ئىشلىتىڭلار دېگەن گەپ. ئەسلى مالنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى، پۇل مال دېگەن گەپنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى ئەسلى تۇرمۇشىغا ھېلىقى ئېھتىياج، يەنى لازىم بولغان نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى قولغا كەلتۈرسۇن دېگەن گەپ بولىدۇ. ئىنسانلارنىڭكى بۇ ئېھتىياج بولغان نەرسىنىڭكى ئۆزى داۋاملىق ھېلىقى زۆرۈر ئېھتىياج بولۇپ تۇرغان بولغاندىكىن، بۇ پۇلنى بىر يەرگە قويۇپ قويۇشقا بولمايدۇ. يەنى بىر يەرگە قويۇپ قويغان نەرسە ئەمەس. ئۇ ئەسلىدە ئاللا ياراتقان ۋاقتىمىزدا شۇ ئېھتىياج، جەمئىيەتنىڭكى تەرەققىياتى ۋە ئۇنىڭكى داۋاملىشىشى ئۈچۈن، مانا مۇشۇ پۇل بولغان ۋاقتىمىزدا پۇل ئۇنىڭكى، پۇلنىڭكى ئۈستىگە ئاندىكى بۇ ئىشلارنىڭ ھەممىسى ماڭغاندىكىن، ئۇ پۇل بىر يەردە تۇرۇپ قالسا، ئۆزىنىڭكى ئەسلى قىممىتىنى يوقىتىدۇ. قانداقكى ئىنسانلارنىڭكى كۆزى، قۇلىقى، مەسىلەن، ئاغزى يوقىتسا، يەنى ئۇنى ئىشلەتمىسە، مېنىڭ كۆزۈم كۆرمەيدۇ دەپ، يا قۇلىقىم ئاڭلىمايدۇ دەپ، يا گەپ قىلالمايمەن دەپ، ئاشۇ ساق تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئەسلى يارىتىلىدىغان ئاشۇ ھېكمەتنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئىشلەتمىگەن بولىدۇ دېگەن گەپ. شۇنىڭدەك مالنىڭكى ئۆزىنىمۇ بىر يەردە جىممىدە توختىتىپ قويۇش، يا بانكىغا سېلىپ قويۇش، ياكى بولمايدۇ ئۆيدە بىر يەردە توختىتىپ، بىر يەرگە تىقىپ قويۇش. بۇ مېنىڭ پۇلۇم بار دەپ، ئەسلى بۇ توغرا بولمايدۇ ئەمدى. چۈنكى بۇنى ئىشلىتىپ چۈشۈرۈپ تۇرۇش كېرەك. يا تىجارەت قىلىپ، سودا بىر ئىش قىلىش ئارقىلىق بۇنى ماڭدۇرۇپ تۇرۇش كېرەك. ئۇ بىر يەردە تۇرىدىغان نەرسە ئەمەس. مانا شۇ ئېتىبارى بىلەن ئىنپاق، يەنى توختىمايدىغان نەرسە، داۋاملىق ئۇ قولدىن بۇ قولغا ئۆتۈپ، مۇشۇنداق قالقىپ تۇرىدىغان نەرسە دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە شۇ مالنىڭكى ئۆزىنى، مانا ئاللا يولىدا ئىنپاق قىلسا، مانا ئۇ، يەنى خەجلىسە، شۇ يەرگە ئىشلەتسە، ئۇنىڭكى پەزىلىتى. مانا ئۇنىڭكى، مانا ئەپزەل ئىكەنلىكى، ساۋابنىڭ، ئەجىرنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭكى ئۈستىدىكى، مانا شۇ توغرا كەلگەن ھەدىسنىڭكى نېمىسى بۇ بابى. يەنى ئىنپاق قىلساق، ئۇ چاغدا قانداق ساۋاب بولىدۇ، قانداق ئەجىر بولىدۇ، مانا مۇشۇنىڭكى نېمىسى ئۇ بابى. ئەمدى بۇنىڭدا بۇ مەيلى ئىنپاق قىلىشنىڭكى ئۆزىدە، يەنى خەجلەشنىڭكى ئۆزىدە مەيلى پەرز بولسۇن، زاكات ياكى ئۆشۈر بولسۇن ياكى پىتىر بولسۇن، ياكى ئۇنىڭدىن باشقا نەپلىدىن ئىبارەت بولغان سەدىقە، مانا بولسۇن، بۇنى مۇشۇنداق ئىشلىتىپ، مۇشۇنداق تۇتسا، بۇنىڭكى ساۋابى نېمە بولىدۇ، قانداق بولىدۇ؟ ئەگەر ئۇنى ئىشلەتمىسە، ئۇ پۇلنىڭكى ئۆزىنى ئىمساك قىلىپ، يەنى أمسك يمسك إمساك دېگەن گەپ نېمە قىلدى؟ تۇتتى. يەنى بىر نەرسىنىڭكى ئۆزىنى ماڭغۇزماي، ئۆزىنىڭ ئىشىنى قىلغۇزماي تۇتۇۋالدى، جىممىدە توختىتىۋالدى دېگەن گەپ. شۇ توختىتىۋالسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ قولدىكى ئاللا بەرگەن، ئۇ ئامانەت قىلىپ بەرگەن ئۇ پۇل مالنىڭكى ئۆزىنى، مانا ئۇ ئادەمگە نىسبەتەن قانداق ھېلىقى مەكرۇھ، قانداق خاتا، قانداق گۇناھ، قانداق مۇشۇنداق ئاپەت، قانداق مۇشۇنداق زىيان بىر نەرسە ئېلىپ كېلىدۇ. مانا مۇشۇ توغرىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كەلگەن نېمىنىڭكى ئۈستىدە، ھەدىسنىڭ ئۈستىدىكى باب بۇ دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر مەن ئۈچۈن مانا ئۇھۇدقا ئوخشاش ئالتۇن جەھەتتە، مانا ئۇھۇدقا ئوخشايدىغان بىر نەرسە بولسا، يەنى ئۇھۇد تېغىغا، يەنى ئۇھۇد دېگەن ئۇھۇدۇن دېگەن مۇشۇ مەدىنەمنىڭكى شىمال تەرىپىدىكى بىر قانچە كىلومېتىر، 10 كىلومېتىر يىراقتا كېلىدىغان بىر تاغ بار، ناھايىتى مەشھۇر. ئۇ يەردە مانا بۇ ئىسلام تارىخىدا ئەڭ چوڭ ئىككى دانە ئۇرۇش بولغان، ھەل قىلغۇچ. شۇ ئۇرۇشنىڭكى بىرسى شۇ تاغدىچۇ بولغانتى. مانا شۇ ئېتىبار بىلەن بۇنى بەك ئىنسانلار بەك بىلگەندىكى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ ئاللا يولىدا ئىنپاق قىلغان ئادەمنىڭكى ھېلىقى تەمسىل، يا ئۇنى مۇنداق خەققە چۈشەندۈرۈش ئۈچۈن بۇ تاغنىڭ گېپىنىچۇ دەۋاتىدۇ. بولمىسا ئۇ مەدىنەنىڭكى ئەتراپىدا ئۇ تاغدىن باشقا جىق تاغلار بار. يەنى مەن ئۈچۈن مۇشۇ ئۇھۇد تاغقا ئوخشاش بولسا، نېمە جەھەتتىن دېسە، ئالتۇن جەھەتتىن. زەھەبەن دېگەن نېمە ئۇ؟ تەميىز. تەميىز دېگەن نېمىتى؟ تەميىز دېگەن ئالدىدىكى ھېلىقى كالامدىكى بىر نىسبەت مۇبھەم. شۇ مۇبھەم بولغان نىسبەتنى نېمە قىلىدىغان نەرسە ئىدى؟ ئايرىپ كۆتۈرۈۋالىدىغان نەرسە نېمە دەيتتۇق ئۇنى؟ مانا تەميىز دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر مەن ئۈچۈن، مانا مەن ئۈچۈن بولسا، مانا مۇشۇ ئۇھۇد تاغقا ئوخشاش نەرسە بولسا دېگەنكىن، ھە، ئۇھۇد تاغقا ئوخشاش نېمە بولسا، يا قوناق بولسىمۇ، يا بۇغداي بولسىمۇ، يا ئارپا بولسىمۇ، يا خورما بولسىمۇ، بۇ مۇبھەمتى. مۇبھەم بولغاندىكىن، ھە، ياق، نېمە بولسا دېگەن، ئالتۇن، ھە، ئايەت مۇبھەممۇ ئالتۇن دېگەن گەپ كۆتۈرۈۋاتىدۇ، ھە، ئالتۇن بولسا دېگەن گەپكەن، دېگەن گەپ بولىدۇ. يەنى ماڭا مۇشۇ ئالتۇن تاغقا ئوخشاش بىر ئالتۇن بولسا، مانا مۇشۇ نېمە، ئۇھۇد تاغقا ئوخشاش بىر ئالتۇن بولغان بولسا، پەرزەن. ھەر ئاينا خۇرسەن قىلىتتى مېنى. شۇكى ئەمدى بۇ ئالتۇن تاغقا ئوخشاش، مانا ئۇھۇد تاغقا ئوخشاش بىر ئالتۇننىڭ بولۇشى لەۋ دېگىنى شۇ. ئۇ بولمايدۇ. ئۇ ئۇنداقچۇ بولمايدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىك ئېتىبارى بىلەن ھەم ئۇنىچۇ قوبۇل قىلمايدۇ ئەمدى. ئۇنى توختاتمايدۇ ئەمدى. شۇڭا ماھالنىڭكى ئۆزىنى لەۋنى نېمە قىلىدۇ، يەردە ئىشلىتىدۇ. ماھال بولمايدىغان ئىشقا. مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، ھەر ئاينا خۇرسەن قىلىتتى مېنى، سەررە يەسۇررۇ. مانا سۇرۇر دەيمىز. مانا لە دېگەنى مۇشۇ لە بىلەن لىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى پەرق ئېتىشىمىز كېرەك. لى دېگەن بۇ ھېلىقى لى دەپ كەلسە، بىرسى ھەرپ جەر، ئىسىمغا كىرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئىللەت مەنسۇپ كېلىدۇ، ئەنە ئىختىساس، ئىللەت دېگەندەك. مەسىلەن، لە بولۇپ كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىپتىدائىي لام بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جۈملە ئىسىمغا كىرىدۇ ياكى پېئىلغا كىرىدۇ. تەكىت ئۈچۈن كىرىدىغان گەپ. ھەر ئاينا خۇرسەن قىلىتتى مېنى. ھەر ئاينا دېگەن گەپ شۇ جەزمەن دېگەن گەپ. بىزنىڭكى كونا تىل بويىچە بىز ھەر ئاينا دەيمىز يەنى. بولمىسا جەزمەن دېگەن گەپ بولىدۇ ئەمدى. تەھقىق، يەنى بۇ ئەرەبچە گەپ. جەزمەن خۇرسەن قىلىتتى مېنى. بىز ئەمدى ھەر ئاينا دەپ ئۇستازىمىزدىن شۇنداق ئۆگەنگەندىكى شۇ بويىچە مېنىڭكى ئاتام، يەنى مەن شۇ مىشكاتنى شۇ ئاتامدا ئوقۇغان، سەھىھ بۇخارىينى تۈگىتىپ، ئاندىن كېيىن قاغىلىققا بارغانتىم. شۇ سەھىھ بۇخارىينى قاتارلىق شۇ ھىدايە، شەرھۇ قائىدە دېگەن ئاشۇ بولغان سەۋىيەدە مەن شۇ بىرسى ئاتامدا، يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ قاغىلىقتىكى ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمدا مەن شۇ ئىككى ئادەمدە ئوقۇدۇم مەن. بىر جىق ئۇستازمۇ قىلالمىدىم، چەت ئەلدىمۇ ئوقۇيالمىدۇق يەنە. ئاندىن شۇ كۇچادىكى ئابدۇلھەكىم داموللا ھاجىم دەپ بىر ئادەم بار، چوڭ كاتتا ئالىم. شۇنىڭدا بىر روھىددىنى ئىسلامىينى بىر ئىككى كۈنمۇ، ئۈچ كۈنمۇ ئوقۇپ باقتىم. ئاشۇ يەردە ئاتام ئاشۇنى ئوقۇ دەپ تۇرۇۋېلىپ. ھەم شۇنى ئۆگەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەنە ھەر ئاينا دەپ ئۆگىتىدۇ ئەنە شۇ كونا تىل بويىچە. مەن جەزمەن خۇرسەن قىلىدۇ مېنى، شۇكى ئۆتمىگەي ماڭا، مېنى ئۈچ كېچە، ئۈچ كېچە ئۆتمىگەي، ۋاھالۇكى مېنىڭكى، مېنى ۋاۋ دېگەن ھالىيە. بۇ جۈملە ھالىيىنىڭكى مانا ۋاۋ ھالىيە دەپ ئوقۇدۇققۇ، ئەمدى شۇ ۋاۋ ھالىيە بولىدۇ. ۋاھالۇكى مانا مېنىڭ قېشىمدا شۇ مانا ئالتۇندىن مەن بىردە بىر شەيئى بولغاي، مانا بۇنى ماڭا نېمە قىلمايدۇ، ئۇچۇ خۇرسەنچۇ قىلمايدۇ. يەنى ئاشۇ ئالتۇندەك، مانا شۇ ئۇھۇد تېغىدەك بىر ئالتۇن بولغان بولسا، شۇ ئالتۇن بولغاننىڭ ئۆزى ماڭا بىر كېچە تۇرۇپ قېلىشنىڭكى ئۆزى ماڭا ھېچقانداق نەرسىچۇ خۇرسەن قىلمايدۇ. مەن ئۇنى خوش بولمايمەن دەيدۇ. ئۇھۇد تېغىدەك ئالتۇن بولۇپ، پەرزەنت ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، بىر كېچە مېنىڭ ئۆيۈمدە، مەن شۇنداق بولۇپ قالسا، بولۇپ قېلىشنىڭ ھالىتى ماڭا بىر ئۆتمەي، بىر كېچە ئۆتۈپ قالسىمۇ، ئۇ ماڭا ھېچقانداق ۋاقىتتا خۇرسەنچۇ قىلمايمەن، خوش بولمايمەن ئۇنىڭغا دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن خۇرسەن، خوش بولمايمەن. لېكىن، ئاللا يولىدا ھەممىنى شۇ بېرىۋاتىمەن دەيدۇ. لېكىن، بىر شەيئى ئۆتىدىكى، يەنى بىر شەيئى ئۈچۈن بولۇپ قالىدىكى، مەن ئۇرسىدۇ، ئەرسە يەردە يورسىدۇ دېگەن، يەنى قارىتىمەن دېگەن گەپ، ئىنتىزار قىلىپ، رەسەت دەيدۇ، رەسەتخانا دېگەن گەپ نېمە؟ قارايدىغان خانا دېگەن گەپ. قارايدىغان ئۆي. نەگە؟ يەنى مۇشۇ ئاسماندىكى يۇلتۇزلارغا قارايدىغان جاينىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇ؟ رەسەتخانا دەيدۇ. رەسەتخانا دېگەن گەپ شۇ ئەرەبچە گەپ، يەنى قارايدىغان خانا دېگەن گەپ، يەنى ئاشۇ ئاسماندىكى يۇلتۇزلارغا. ئەرسەدە يۇرسىدۇ، يەنى مەن ئۇنى كۈتىمەن، يەنى قارىتىمەن دېگەن گەپ. مانا، مەگەر بىر شەيئى بولسا، مەن ئۇ شەيئىنى قەرز ئۈچۈن، قەرز ئۈچۈن مەن نېمە قىلىپ قالىمەن؟ ئاشۇنى مەن ئېلىپ قالىمەن. ئەمما ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭ ھەممىسى ئاشۇ ئوتتاغدەك ئالتۇن بولسا، مەن ئۇنى بىر كېچە توختاتمايلا، مەن ئۇنى نېمە قىلىۋاتىمەن؟ ئاللا يولىدا بىزلەپ خەجلەپ مۇشۇنداق شۇ تۈگىتىۋاتىمەن. مەن مانداق نېمە ئادەممەن، ئەسلى پەيغەمبەر بولغاندىكىن مۇشۇنداق قىلىمەن دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئۇھۇد تاغىغا ئوخشاش بىر ئالتۇننىڭكى ئۆزىنى قەرزدىن باشقا، قەرزگە ئىشلىتىمەن دەپ ئېلىپ قېلىشتىن باشقا بىر نەرسە كېرەكنى بىر كېچە ئۆيدە توختىتىپ قېلىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمايدىكەن؟ ياخشى كۆرمەيدىكەن. بۇ ئوبدان ئىش، ئىش ئەمەسكەن. ئەمما قەرز نېمە ئەڭ مۇھىم؟ چۈنكى قەرز باياننىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭكى مانا بۇ سەدىقە قىلىپ بېرىشى يا ئۇنداق قىلىشى، بۇنداق قىلىشى نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. چۈنكى قەرز دېگەن گەپ ئۇ ئادەمنىڭكى، ئىككىنچى بىر ئادەمنىڭكى بۇ ئادەمنىڭكى ئۈستىدە ھەققى بار دېگەن گەپ. ئۇ ھەققى بار تۇرۇقۇن ئۇ ھەقنى بېرىش ئۇ ئادەمنىڭ گەدىنى پەرز. ئالدى بىلەن قىلىدىغان ئىش ئۇ. ئۇنى بەرمەي تۇرۇپ ئۇ ئادەم مەن خەير ئېھسان قىلدىم دەپ ئۇنداق قىلسا بۇ نېمە ئەمەس، ئۇ مەقبۇلچۇ ئەمەس. مانا بۇ ئىسلام دىنىمىزدا قەرز دېگەن ئاجايىپ مۇھىم. بىرىنچى بولۇپ شۇڭا ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئادەمنىڭكى ئاشۇ مىراسىنى تەقسىم قىلىشتا بىرىنچى بولۇپ دەيدىغان ئىش نېمە؟ قەرز بارمۇ يوقمۇ؟ مانا بۇ. قەرزنى بېرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن زە بۇ ئادەمنىڭ ئىككىنچى قېتىم ۋەسىيىتى بارمىتى؟ ۋەسىيەتتىنمۇ يۇقىرى تۇرىدۇ. ئۇ بولماي تارتىپ قالسا، ئاندىن كېيىن، ھە، قەرزىمۇ يوق، ۋەسىيىتىمۇ يوقكەن، ئانداق قېلىپ قالغان مانا مۇشۇ دەپ، ئاندىن كېيىن بۇ مىراسخورلارغا بۇ قېلىپ قالغان ماللىرىنىڭكى ئۆزىنى ئۇندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ، تەقسىم قىلىدىغان گەپ. بۇ قەرز دېگەن ئالاھىدە نېمە، ئۇ مۇھىم. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى قەرز بار تۇرۇقلۇقى، ئۇ ئادەمنىڭكى خەير ئېھسان قىلىشى بۇ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇسچۇ ئەمەس. ئۇ ئادەم قەتئىي ئاشۇ قەرزنى نېمە قىلىۋېتىش كېرەك؟ بېرىۋېتىش كېرەك. ئەمما قەرزنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم قەرزنىڭ ئىگىسى سۆيلىمەيدىكەن. ئۇنى ۋاقىت بېرىپتۇ. ئۇ ئادەمنىڭكى قەرزدىن بەرسىمۇ ئېشىپ قالغۇدەك پۇلى باركەن، ھەم ئىمكانى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەدىقە، يا بىر نەرسە كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ھە، بولمىسا، ئا ئادەمنىڭكى قەرزنىڭ ئىگىسى قەرزىمنى بەر دەپ تۇرسا، مەن ئۇ دېگەن ۋاقتىچۇ توشۇپ كەتسە، بەرمىسە، يەنە بەرمەي تۇرۇپ مەن ساۋاب ئالىمەن دەپ، خەققە پۇل بېرىپ، سەدىقە ئېھسان قىلىپ قىلسا، بۇ ساۋاب بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدىلەر، ئەبى ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق بىر كۈندىنكى. ئەسلىدە ما دېگەن نېمە بۇ؟ مانا، ھېلىقى، نەپى. ما ۋەلا نەپى دەپ بىر ما بارغۇ، لەيسىگە ئوخشايدىغان. مانا بۇ لەيسىگە ئوخشايدىغان ما ۋەلا دەپ بىر ما بار. مانا بۇ مانىڭكى ئۆزى، بۇ ئۆزىنىڭكى ئىسمىسىنى پەش خەبىرىنى نېمە قىلدى؟ زىبەر قىلىدۇ، ما زەيدۇن قائىمەن دەپ. ئەسلىدە مانىڭكى كىرىشى كۆپىنچە ۋاقىتتا نەكىرگە، ئىسىمغا كىرىدۇ دەپ ئوقۇدۇقما؟ ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە يەۋمىن دېگەن گەپنىڭكى ئۆزى مانىڭ ئىسمىسى. مىن دېگەن نېمە؟ زائىد. ئەسلىدە ما يەۋمۇن دېگەن گەپ يۇسبىھۇ جۈملە ئۇنىڭكى خەبىرى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن يوق، ھېچقانداق بىر كۈن. ئەمدى بۇ يەردە مىننىڭكى، بۇ ما دېگەن نەپىدىنكى مىننىڭكى كېلىشنىڭ ئۆزى ئىستىغراق دەيدىغان بىر مەنى بار. شۇڭا مۇنداق كەلدى، ئەرەبنىڭكى قائىدىسى بۇ. بۇ يەردە ما دېگەن نەپىدىكى مىننىڭكى كېلىشنىڭكى ئۆزى ئاشۇ مىندىن كېيىن كەلگەن ئىسىمنى ئىستىغراق قىلىش. يەنى پۈتۈن كۈن. ئۇنىڭكى ئەپرادى ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان گەپ. ھەر قانداق كۈندە دېگەن گەپ بولىدۇ. مانا يوق، ھېچقانداق بىر كۈندە مەن ئېيتىمىز يەنى. ھېچقانداق دېگەن ئۇيغۇرچە تىلدا. مانا يوق، ھېچقانداق بىر كۈندە، ھېچقانداق بىر كۈن يوق. ھېچقانداق بىر كۈن يوق. قىيامەت كۈن بولىدۇ زادى. ھېچقانداق بىر كۈن يوقكى، تاڭ ئاتتۇرىدۇ بەندىلەر شۇ كۈندە. مانا شۇ كۈندە بەندىلەر تاڭ ئاتتۇرىدىغان ھېچبىر كۈن يوق. يەنى مۇشۇ ئالەم قىيامەت بولغان مۇددەتتە زادى نېمە بار؟ نېمە بار؟ بۇ يەردە تاڭ ئاتىش بار. بۇ يەردە كۈن بار. بۇنى دېمەكچى، تاڭ قىيامەتكىچە دېگەن گەپ. مانا مۇشۇنداق بىر كۈن يوق، بەندىلەر تاڭ ئاتتۇرىدىغان. مېگەرلا بولۇپ قالسا، يەنى ئىككى كۈن يەنى مېگەر بولۇپ قالسا، يەنى تاڭ ھەر قانداق كۈندە دېگەن گەپ. قىيامەتكىچىلىك دېگەن گەپ. قىيامەتكىچىلىك ھەر قانداق كۈندە، مانا ھەر قانداق كۈننىڭ ئۆزىدە، تاڭ ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىككى پەرىشتە باردۇر. ئىككى پەرىشتە باركى، چۈشىدۇ ئۇ ئىككى پەرىشتە. ئىككى پەرىشتە چۈشىدۇ دەيدۇ. شۇ قىيامەتكىچىلىك مۇشۇ ئىككى دانە پەرىشتە مۇشۇنداق ھەر كۈنى مۇشۇنداق نېمە قىلىپ تۇرىدۇ. مۇشۇ ئۈستۈنكى ئالەمدىن تۆۋەنكى ئالەمگىكى، مانا مۇشۇ يەر شارىنىڭ ئۈستىدىكى ئىنسانلارنىڭ قېشىغا نېمە قىلىپ تۇرىدۇ؟ چۈشۈپ تۇرىدۇ. چۈشۈپ تۇرۇپ دەيدىكى، ئىككىسىنىڭ بىرى نېمە دەيدۇ؟ اللهم أعط منفقا خلفا دەيدۇ. ئۇنىڭ بىرسى، ئى ئاللا، بەرسىلە ئىنپاق قىلغۇچى ئادەمگە. أنفق ينفق منفق دېگەن گەپ نېمە؟ ئىسىم پائىلەنى. بۇ أعط دېگەن نېمە؟ ئەمر. بۇ أعطى يعطينىڭكى ئۆزى ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلىدىغان، ئىككى مەپئۇلغا كېتىدىغان پېئىل. بۇ ھېلىقى ئەپئال قۇلۇپنىڭ قاتارىدىچۇ ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن، ئى ئاللا، بەرگىن سەن مۇنپىققا، ئۆزىنىڭكى مېلىنى ئاللانىڭكى يولىغا خەجلەپ تۇرغان، ئىشلىتىپ تۇرغان، مۇشۇنداق بەرگەن ئادەمگە بىر ئورۇنباسار بەر. خەلەپ، يەنى خەلەپ دېگەن نېمە؟ خەلەپە دېگەن ئۇنىڭكى ئورنىدىكى نەرسىنى بەر دېگەن. يەنى شۇنداق بەرگەن ئادەمنىڭ ئۆزىگە ئۇنىڭكى ئورنىغا بەر، بىر نەرسىچۇ بەر، ئورنىنى بەر. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ماھىيەت كۆرۈنۈشتە، مەسىلەن، بەش كوي، 10 كوي، بىر كوي، ئىككى كوي، يا 100 كوي، 30 كوي، يا 1000 كوي بەرگەن بولسا، ئۇ ئادەمگە نىسبەتەن بۇ نېمە بولدى ئەمدى؟ يوق بولدى-دە، ئەمدى قولدىن چىقىپ كەتكەندىن كېيىن. ئەمما ئۇ پەرىشتەنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئانىڭكى ئورنىغا يەنە بىرنىچۇ بەركى، ئۇ قاۋۇ ئۇنىڭكى ئورنىغا بىرنى بەرگەن بولسا، 10نى بەر مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدە. ۋە 10نى بەرسە، 1000نى بەر، 1000 بولسا، 100 مىڭنى بەر دەپ دۇئا قىلىپ تۇرىدۇ دەيدۇ. بۇ بىر گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن، يەنە خەلەپنى بەر دېگەن گەپ، يەنى ئورۇننى بەر دېگەن گەپ، مۇشۇنداق ئاللانىڭ يولىدا ئىشلىتىپ تۇرغان ئادەمنىڭكى ئۆزىگە ئورنى بەر، يەنى ساۋابنى بەر، ئەجىرنى بەر. بۇ ئەجىرنىڭكى ئۆزى، مانا ئۇ دۇنيادىچۇ كۆرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇنيادا بولغان گەپ، بۇ ساۋاب ئەجىرنىڭكى مۇكاپاتىنىڭكى كۆرۈش. ئانداق بولغاندىن كېيىن ئۇ دۇنيادىمۇ، مەسىلەن، بەش كوي، ئەڭ تۆۋەن بىر كوي، ئىككى كوي ياكى يۇقىرى مانچە پۇل بولغان بولسا، شۇنىڭ قالغان ئاشۇ ساۋابنى سەن ئۇ دۇنيادىمۇ نېمە قىلىپ تۇرغىن، بېرىپچۇ تۇرغىن. ساۋابنى بەرگىن دەپ مۇشۇ ئىككى پەرىشتەنىڭ بىرسى مۇشۇنداق دۇئا قىلىپ تۇرىدۇ دەيدۇ. ھەر بىر ئادەمگە ئىكەن ئەمدى بۇ. ھەر بىر ئادەمگە. يەنە بىرسى دەيدىكەن، بىر پەرىشتەنىڭ بىرسى مۇشۇنداق دەيدۇ. يەنە بىرسى دەيدىكەن، اللهم أعط ممسكا تلفا. ئى ئاللا، بەرگىن. ئەمدى بۇ يەردە، يەنى بەرگىن دېيىشنىڭكى ئۆزى بۇ يەردە ھېلىقى مۇشاكىلەت دەيمىزغۇ، ئىلىم بەدىئنىڭكى قائىدىسى بويىچە. يۇقىرىدا أعط دەپ بەرگەندىن كېيىن شۇ گەپكە ما گەپ ئوخشىسۇن. يەنى لەپزىي جەھەتتە، ئەمما مەنىي جەھەتتە ئۇ مەنىنى شۇ بىلدۈرمەيدۇ. بۇ يەردە ھالاك قىل دېگەن مەنىنى بىلدۈرىدىغان گەپ. ئى ئاللا، يەنى ھالاك قىلىۋەت، يەنى بەرگىن. كىمگە؟ تۇتۇۋالغۇچىغا. أمسك يمسك تۇتۇۋالغۇچى، يەنى ئۆزى قولىدىكى مالنىڭكى ئۆزىنى تۇتۇۋېلىپ، جىممىدە قىلىپ، ھېچقانداق بىر يەرگە ئىشلەتمەي تۇرۇۋالغان ئاشۇنداق بېخىل، ئاشۇنداق پىسخىك ئادەمنىڭكى ئۆزىگە سەن بەرگىن، نېمىنى بەرگىن؟ ھالاكەتنى بەرگىن. ھالاك بولۇپ كېتىشنى بەرگىن. بۇ ئادەمنىڭ مېلى ھالاك بولۇپ كەتسۇن، يوقاپ كەتسۇن، ئوتتا كۆيۈپ كەتسۇن، ئوغرى ئېلىپ كەتسۇن دېگەندەك، مانا مۇشۇنداق نەرسىنى بەرگىن دەپ، بۇ يەنە بىر پەرىشتە نېمە قىلىپ تۇرىدۇ؟ مۇشۇنداق، مانا ئۇ ئادەمگە مۇشۇنداق دۇئاچۇ، بەت قىپچۇ تۇرىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇنداق ھەر كۈنى ئۆزىنىڭكى تاپقان نەرسىنىڭكى ئۆزىنى بىر پۇڭ بولامدۇ ئەڭ ئاددىي، مەيلى ئۇنى جىق بولامدۇ، مۇشۇنداق بىر نەرسە بېرىپ تۇرساق، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەرىشتەنىڭكى ما دۇئاسىغا بىز نېمە بولىمىز؟ نائىلچۇ بولىمىز. ئەگەر، يەنى دېمەك، ھەر كۈننىڭ ئۆزىدە شۇ تاپقان پۇلنىڭكى ئۆزىدىن زاكاتتىن باشقا، مانا ئاشۇ خەققە، غېرىب مىسكىنلەرنىڭكى، ئۇ ئادەمنىڭكى پۇلىدا نېمە بار؟ ھەققى بار. شۇ ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، مانا بىر ئادەمنىڭكى ئاشۇ زاكات بەرگۈدەك پۇلى بولغان بولسا، شۇ زاكات بەرگۈدەك پۇلنىڭكى ئۆزىنى زاكىتىنى بەرسە، ئۇ ئادەمنىڭكى ئۇ قالغان پۇلى ئۇ ئادەمگە پاك. ئەمما زاكات بېرىپ بولغاندىن كېيىن، شۇ ئادەمنىڭ پۇلىدا يەنە غېرىب مىسكىنلەرنىڭكى ۋە باشقا جايلارنىڭكى ئۇ ئادەمنىڭكى ئاش زاكاتتىن باشقا پۇل، زاكاتتىن باشقا يەنە ھەققى بارمۇ يوقمۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىز يەنە ھەققى بار. بۇ زاكاتنى بەردىم دەپ شۈككە تۇتۇرۇشقىچە بولمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە لىسسائىلى ۋەل مەھرۇم دېگەن ئاشۇ ئايەتنىڭكى نېمىسى بويىچە ئاشۇنى دەلىل كەلتۈرۈپ، مانا بۇ يەردە زاكاتتىن باشقا مەھرۇم قالغان مۇشۇنداق بىچارە بولۇپ قالغان ئادەملەرگە ئۇ ئادەم زاكاتنى بېرىپ بولغاندىن كېيىن يەنە ئۇ ئادەم مانا قانداق قىلىدۇ؟ ئاشۇنداق خەير ئېھسان قىلىپ تۇرىدۇ، مۇئمىن دېگەن مۇشۇنداق بولىدۇ دەپ مۇشۇ مەزمۇندا ئايەتچۇ بار. شۇنى دەلىل كەلتۈرۈپ، بىر ئادەمنىڭ ئۆزى مەن زاكات بەردىم، ئەمدى مېنىڭ ھەققىم تۈگىدى، ئۇ مەن بەرمەيمەن، ئۇنداق ئىشلەتكەن بۇنداق يەرگە دېيىشچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى بۇ ھەدىسنىڭ مەزمۇنى شۇچۇ چىقىپ تۇرىدۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئىنپاق قىلىشنىڭكى نەقەدەر پايدىلىق ئىكەنلىكى ھەممىمىزگە مەلۇم. قۇرئانى كەرىمدە جىق ئايەتلەر بار، ناھايىتى جىق. چۈنكى مانا ئايەتنى دېگەندەك ئىقتىساد، مانا جەمئىيەتنىڭ تەرەققىياتى، جەمئىيەتنىڭكى بەرپا بولۇشى، بىر دۆلەتنىڭكى مۇستەقىل بولۇشى، بىر ئىشنىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن مانا ماددىي دۇنيا بولغاندىكىن، شۇ ماددىي دۇنيانىڭكى ئۆزىدە ئۇ نېمىگە موھتاج؟ پۇلغا موھتاج. ئېھتىياج، پۇلغا موھتاج. ئاللا مۇشۇنداقچۇ قىلىپ قويغان. ئاللاچۇ مۇشۇنداق قىلغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇستەقىل، مۇستەقىل دەپ ئولتۇرۇپ، يا ئىشىمنى مەن ئوبدان ياخشى قىلىمەن دەپ تۇرۇپ، زىكىر تەسبىھ ئېيتىپ شۇ كۈتۈپ تۇرسا، ئۇ ۋۇجۇدقا چىقمايدۇ. ئۇ ئاللانىڭ ئۇ بەرسە، ئۇ زىكىر تەسبىھ ئېيتسا، ئۇنىڭغا قارىتا ساۋاب بېرىدىغان ساۋاب ئىش باشقا. ئەمما دۇنيالىق ئىشتا ۋە مۇستەقىللىق، مۇستەقىللىق دەپ تازا بىر ئويلىنىپ، تازا بىر زىكىرنى تازا قىلىپ، ۋارقىراپ، جارقىراپ قىلىش بىلەن، جايىدا جىم تۇرۇپ قويۇش بىلەن ھېچقانداق جىسمانىي ياكى ماددىي كۈچنى چىقارماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دېسە، ئۇ ۋۇجۇدقا چىقمايدۇ. ۋەتەننى قايتۇرۇۋالىمىز، خىتاينى چىقىرىمىز، ھوي دېگەن بىلەن بۇ ئاغزى بىلەن جىممىدە ھەرىكەت قىلماي، مۇشۇنداق ياكى نېمە قىلماي، بۇنداق قىلىشىڭ بولمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە شۇنىڭغا بىر ھەرىكەت قىلىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئۆمرىنى بېرىش كېرەك، پۇلنى بېرىش كېرەك، ئىشلىتىپ تۇرۇش كېرەك، مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن شۇ بۇ ئىش شۇ ۋۇجۇدقا چىقىدۇ. بۇنىڭكى پايدىسى مۇشۇنداق، ھەممە دېمىسەكمۇ ھازىر ھەممە دۇنيادا پۇلنىڭ ئۈستىگە قۇرۇلغان بولغاندىن كېيىن، ھەممە ئادەم مۇشۇ 7 مىليارد ئادەمنىڭكى ئۆزى تەخمىنەن 7,5 مىليارد ھەممە ئادەم پۇل دەپ ھەرىكەت قىلىۋاتىدۇ. پۇل، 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 پۇل دېمەيدىغان ئادەم يوق. ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەسما. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ئەنفىقى ۋە لا تۇھسى، فەيۇھسىياللاھۇ ئەلەيكى، ۋە لا تۇئى، فەيۇئىياللاھۇ ئەلەيكى. ئەرزىخى ماستەتەئتى.» مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەنفىقى، سىز نېمە قىلىڭ؟ خەجلەڭ. ئىشلىتىڭ پۇلىڭىزنىڭكى ئۆزىنى، مانا ئاللا يولىدا ياخشى ئىشقا، مانا غېرىب، مىسكىن، مىسكىن، مۇشۇنداق بولۇپ قالغان ئادەملەرگە خەجلەپچۇ تۇرۇڭ. ۋە لا تۇھسى، سىز ئۇنى نېمە قىلماڭ؟ ھېسابلىماڭ. مانا ئەھسا يۇھسى دەيدۇ. ئەسلى ئەھسا يۇھسى دېگەن، ئومۇميۈزلۈك مۇنداق ئىھاتە قىلىپ، ھەممىنى جۇغلاپ، مۇنداق قىلغان ئىشنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە ئىھسا دەيدۇ. يەنى جۇغلىدى. سىز ئەمدى مەن ئىنپاق قىلدىم، مانا بىر كوي بەردىم، ئىككى كوي بەردىم دەپ ئۇنداق نېمە قىلماڭ، ھېسابلاپچۇ تۇرماڭ. بەرگەندە تاز ھېسابسىز ئاشتاقچۇ جىقچۇ بېرىڭ. ئەگەر ئۇنداق قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا سىلىگە ھېسابلاپ قويۇپ قويىدۇ. يەنى ھېسابلاپ قويىدۇكى، ھېسابلاپ بېرىدىكى، سىز ھېسابلىسىڭىز، ئاللامۇ سىزگە شۇ ھېسابلاپچۇ بېرىدىكى، يەنى ئاز بېرىدۇ. مەن بەش كوي بەرسەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا قانداق قىلىدۇ سىزگە؟ ماڭا يەنە بەش كويدەك مۇشۇنداق بىر نەرسە بېرىدۇ، ئەمما ئوشۇقىنى بەرمەيدۇ. ئۇنداقچۇ ئوشۇقىنى بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تازا جىق بېرىپ، نىيەتنى جىق قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىڭ، دەيدۇ ئەمدى. ۋەلا تۇئى فەيۇئىياللاھۇ ئەلەيكى. ۋە قاچىلاپ قالماڭ. ۋەئا يەئى دەيدۇ، يەنى قاچىلاپ قالغان. ۋىئا دېگەن قاچا، ئەۋئا يۇئى ئىئان، يەنى قاچىلىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن سىز قاچىلاپ، يەنى ساقلاپ قالماڭ. يەنى قاچىلاپ، يەنى ئۇ تۇتۇۋېلىپ، ئۇنداق بەرسەمچۇ بولمايدۇ، مەن بەرمەيمەن دەيدىغان ئۇنداق ئىشنى قىلىپ قالماڭ. ئەگەر ئاشتاق قىلىپ قالسىڭىز، ئاللا تائالا سىزگە نېمە قىلىپ قالىدۇ، ئۇ چاغدا ساقلاپ قالىدۇ. يەنى سىزگىمۇچۇ نېمە قىلمايدۇ، ئاللا بەرمەيدۇ. داۋاملىق ساقلاپ قالماي پۇلنىڭ ئۆزىنى، ۋاي مېنىڭ ئانداق مۇنداق دېمەي، سىز ساغلام ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاشۇنداق قولىڭىزدا ئىمكان بولسا، ئېھتىياجىڭىز ئاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىپ تۇرۇڭ ئۇنى، مۇشۇنداق ئاللا يولىدا مېنى خەجلەپچۇ تۇرۇڭ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا سىزگە مېنى خەجلەيدۇ، يا سىزگە مېنى ھېسابلاپ بېرىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇ يەردە نېمە قىلىدۇ دېسە، ئاللا سىزگە بەرگەن نەرسىنى ھېسابلاپ بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىزگە بېرىدىغان رىزقىنىڭ ئۆزىنى، مانا ئۇ نېمە قىلىدۇ؟ ئازلىتىۋاتىدۇ. ياكى ئۇ رىزقى بەرگەن رىزقىنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇ چاغ بەرىكىتىنى چۈشۈپ بەرمەيدۇ. بەرىكىتى بەرمەي قانداق قىلىدۇ؟ رىزقىڭ، پۇلىڭىز جىق بولسىمۇ، ئۇ پۇل دېگەن بەرىكىتى يوق. قاراپ باقسا، بىر يەر، ھېلى بىر يەر ئاغرىپ كېتىپ قالغان، دوختۇرغا كېتىپ قالغان، بىر يەر ھېلى قاتناشقا ئۇچرىغان، ياكى بولمايدۇ، بىر يەردە بىر ئىش بولغان، يا ئوغرى ئېلىپ كەتكەن جىق پۇل بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆزى تويماي، ئاندىن كېيىن ۋاي تۈگىمىز دەپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. يەنى بۇنىڭكى مەنىسى ناھايىتى بەك جىق بولىدۇ. ئەمدى ئەۋئا يۇئى دېگەن مەنىسى شۇ دېدۇق. ئەرزىخى. مانا ئەرزىخى دېدۇق. چۈنكى ھېلىقى ئەكرەمە بابىدىن بولغاندىن كېيىن، مانا بۇ يەردە ۋەلا تۇئى، ئەۋئا يۇئى، مانا ئىئائەن ۋە ئەئى دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەئى دېگەندىن كېيىن ئۇنىڭكى مۇئەننىسى ئەئى بولىدۇ. ئەئى، ئەئى دېگەن يا يوق. مۇزەككەرنىڭ مۇئەننىسىنىڭ ئۆزىدە يا بولىدۇ، ئەئى. شۇڭا نېمىدە، نەھىدە نېمە دېدى ئەنە؟ مانا تۇئى دېدى. مانا تۇئى دېدى. ئەئى تۇئى. مەسىلەن، تۇئى. ئۇ مۇئەننەسنىڭكى ئۆزى نېمە كېلىدۇ؟ تۇئى كېلىدۇ. تۇئى. تۇئى. ۋەلا تەزرىبى دېگەندەك، مانا بۇ. يا. يا ۋە ئۇ. ئەمدى ئەرزىخى مەستەتەئتى. ئەرزەخە يۇرزىخۇ ئىرزاخەن دېگەن گەپ. بۇ ناھايىتى ئاز بىر نەرسىنى نېمە قىلىدۇ، ئۇنى بەرگەنلىكىنىچۇ ئىرزاخ، رەزخ دەيدۇ. يەنى ئەرزىخى ئازچۇ بولسىمۇچۇ بېرىپ تۇرۇڭ، مادامىكى كۈچىڭىز يەتسە. كۈچىڭىز يەتكەن قەدەر بىر پۇڭ، ئىككى پۇڭ دېمەي، ئاز دېمەي، بىر پۇڭ، ئىككى بولسىمۇ، مانا كۈچىڭىز يەتكەن قەدەر مۇشۇنداق نېمە قىلىپ تۇرۇڭ، مۇشۇنداق ئاللا يولىدا ياخشى جايلارنىڭكى ئۆزىگە مۇشۇنداق نېمە قىلىپ تۇرۇڭ، خەجلەپچۇ تۇرۇڭ. ئەمما ئۇنى خەجلىمەي تۇتۇۋېلىشنىڭكى ئۆزى توغرىچۇ ئەمەس. ئەگەر ئۇنى مەن مانچىلىك بەردىم، مەن ئۆتكەندە ئانچىلىك بېرىۋەتتىم، مانداق بېرىۋەتتىم، يەنە بېرىۋېرەمەنكەنمەن دەپ كۆڭلىڭىزدە ئۇنداق ئىشنى قىلماڭ. ئەگەر ئۇنداق قىلىپ قالسا، ئاللامۇ سىزگە ئاشۇنداق ھېسابلاپ بېرىپ، ئاندىن كېيىن بار پۇلىڭىزنىڭ ئۆزىمۇ ئۇنىڭ بەرىكىتى بولماي، ئاندىن كېيىن ئازلاپ كېتىدىغان ياكى ئوغرىپ كېتىدىغان ياكى بىر ئىش بولۇپ كېتىدىغان مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر مۇئمىن بولغان، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ ياخشى ئىشقا ئالدىرايدىغان بولغاندىن كېيىن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە مەن ئەمەل قىلىمەن، مەن ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان دېگەندىن كېيىن، مانا ھەممە قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى يولىدا، مانا بەرىكەتكە يول، ياخشى يولغا ئىسراپ نېمە قىلىڭلار، مانا ئۇ يولنىڭكى ئۆزىگە، مانا ئىنپاق قىلىڭلار، خەجلەڭلار، مۇشۇنداق دەپ تۇرغان بولغاندىن كېيىن، مانا ئاشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسنىڭكى ئۆزىدە ئايالنىڭكى ئۆزىگە، ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھا، ئائىشەمنىڭكى ئاچىسىغا ئاشۇنداق دېسىمۇ، بۇ خاس بولسىمۇ، لېكىن بۇنىڭكى ھۆكمى نېمە؟ ئام. پۈتۈن ئۈممەتكىچۇ ئام بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۈستىگە مانا بۇ ھۆكۈم نېمە ئۇ؟ ۋاجىپ. بۇ ئۇنى ئىجراچۇ قىلىش كېرەك. مېنىڭ يوقتى، بەرسەم بولمايدۇ دېمەي. ئەگەر ئېھتىياج بولۇپ قالسىمۇ، يوق بولۇپ قالسىمۇ، باشقا بىر يەردىن كېلىپ ياردەم قىلىۋاتسىمۇ، ئۇنى نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ بېرىپچۇ تۇرۇش كېرەك. بۇ نەپسىنىچۇ بۇ ئارقىلىق كۆندۈرۈش كېرەك. شۇنىڭدەك بالىلىرىڭغا ئۆگىتىپ تۇرۇش كېرەك. بىز بېرىدىغان يەرنىڭ ئۆزىدە بالىلىرىمىزغا تۇتقۇزۇپ، ماڭ، ماڭا بەر، ئا يەرگە بەر، ماياغا قىل، تۇرۇپ كەپتۇ، بۇ بىچارە ئادەمكەن، ئانىغا بەر دەپ، مۇنداق كىچىك چاغدىن تارتىپ ئۆگىتىپچۇ تۇرۇش كېرەك. مانا بۇ ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلارنىڭكى ئالاھىدىلىكىچۇ بۇ. ئەمما كاپىرلارچۇ ئۇنداق قىلمايدۇ. كاپىرنىڭكى شۇڭا مۇنداق قارىساق، كاپىرلار ياشاۋاتقان، ئاشۇ يەردە ھۆكۈم سۈرۈۋاتقان يەرنىڭكى ئۆزىدە تىلەمچى يوق. چۈنكى تىلىسىمۇ بەرمەيدۇ ئۇلار. مۇشۇ خەير ئېھسان، مۇشۇ دۇنيادىكى مۇشۇنداق ياردەم ئىشلىرىنى قىلىۋاتقان مۇشۇ جەمئىيەت ئورگانلارنىڭكى كۆپىنچىسى ئىسلام دۇنياسىدىن چىقىدۇ. كاپىر دۇنياسى يوق. بولسىمۇ بەك ئاز ئۇ. ئۇ شەخسىي نېمىسى ئەمەس، مانا ھۆكۈمەت تەرىپىدىن بىر قىلىۋاتىدۇ ئەمدى بۇ. ئۇنىڭ بىر دىنى بولغاندىن كېيىن، يا خىرىستىيان يا باشقا دىن، شۇ دىننىڭكى نېمىسىگە قاراپ مۇشۇنداق ئۆزىنىڭ دىنىغا ئەكىرىمەن دەپ بۇ مەقسەتلىك قىلىدۇ. مانا مۇسۇلمانلارچۇ ئۇنداق قىلمايدۇ. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇپتۇ. ئانداق بولغاندىكىن ئۇ قېرىندىشىم، مەن ئۇنى قىلمىسام بولمايدۇ. ئاللا ماڭىچۇ بۇنى قارىتا بىرنى بەرسەم 10نى بېرىدۇ، 10نى بەرسەم 100 مىڭنى، 10 مىڭنى بېرىدۇ دەپ، مانا دەيدىغانچۇ مۇشۇنداق ئىشنى قىلىپ بېرىدۇ. ئۇنىڭدىن باشقا ساۋاب ئالىمەن، ما دۇنيادا ئۇ دۇنياغا ساۋابنى بېرىمەن دەپ، ساۋابنى ئالىمەن دەپ مۇنداق بىر چۈشەنچىلەر بېرىدىغان گەپ. بۇ شۇڭا ئىسلام دۇنياسىدا ھەم ھېلىقى بىر تەرەپتىن ئېھتىياجى بار ئادەم جىق دەپ ئاشۇنداق دېسەكمۇ، مانا بۇ يەنە بىر تەرەپتىن ياردەم قىلغان قۇرۇلۇشلار، يەنى جايلار ناھايىتى جىق. جىق بولۇشنىڭ سەۋەبى شۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. دېدى ئاللا تائالا، يەنى بۇ ھەدىس قۇدسىي. نېمە دېدى ئاللا تائالا؟ «أنفق يا ابن آدم أنفق عليك» دېدى. ئەنفىق دېگەن نېمە؟ أنفق ينفق. مانا ئەنفىق دېگەن ئەمر. ئانداق بولغاندىكىن سەن خەجلە. ھەي ئادەمنىڭ ئوغلى. يەنى ئاللا مۇشۇنداق دېدى دەيدۇ. يەنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق دەپ ۋەھىي قىپتۇ، مەن مۇشۇنداق دەپ تۇرىمەن دەپ بۇنى ئاندىن كېيىن مانا بۇ ھېلىقى ھەدىس قۇدسىي دېگەن شۇ. ھەدىس قۇدسىينىڭكى ئۆزى، مانا بۇنىڭكى مەنىسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىلھام قىلىش ئارقىلىق ياكى ۋەھىي قىلىش ئارقىلىق بۇنى بىلدۈرىدۇ. ۋەھىي دېگەن لەپزى، يەنى مەنىسى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەھىي بولۇپ، مانا ئاللا تائالادىن كەلگەن قۇرئانى كەرىم شۇ. قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى يەنە ۋەھىي، ئۇنىڭكى لەپزىسى ھەم مەنىسى ئاللا تائالا تەرەپتىن كەلگەن. ئەمما ھەدىسى قۇدسىي دېگەن گەپ، ئۇنىڭكى لەپزىسى ئاللادىن ئەمەس، مەنىسى ئۇ كىمدىن؟ مەنىسى ئاللادىن، لەپزىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىلھام قىلغان ئاللا تائالا، مەن مۇشۇنداق دەپ تۇرىمەن دەپ، بۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى تىلى بىلەن، مانا ئەرەب بولغاندىن كېيىن ئەرەب تىلى ئارقىلىق بۇنى ئىپادىلەپ مۇشۇ گەپنى شۇ دېگەن. بۇ نېمە بولىدۇ؟ ھەدىس قۇدسىي دېگەن شۇ، شۇ. ھەي ئادەمنىڭكى ئوغلى، نېمە قىلغىن؟ ئىنپاق قىپتۇ. ما ئىنپاق ئىستىمرار. داۋاملىق نېمە قىپتۇر؟ ئاللانىڭ يولىدا مېنى خەجلەپتۇ. داۋاملىق خەجلەپتۇ. بىر قاتار خەجلىدىم بولدى دېمەي، داۋاملىق شۇ خەجلەپتۇ. ئاشۇنداق قىلساڭ، أنفق عليك. ئاشۇنداق قىلساڭ، ساڭىمۇ ئىنپاق قىلىنىدۇ. يەنى مەن شۇ چاغنىڭ ئۆزىدە مەنمۇ ساڭا نېمە قىلىمەن؟ داۋاملىق بېرىپ تۇرىمەن. داۋاملىق رىزقىڭنى كەڭرى قىلىمەن، ئىشىڭنى ئوڭۇشلۇق قىلىمەن، تىجارىتىنى پايدىلىق قىلىمەن. ھەممە ئىشتىن پايدا ئالساڭ، مۇشۇنداق ئىشنى ناھايىتى جىقچۇ، ئوڭاي، قولاي، مۇشۇنداق ئاسانلاشتۇرۇپ بېرىمەن. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مېنىڭكى خەزىنەم تۈگىمەيدۇ. تۈگىمىگەندىن كېيىن ماڭا سېنى مەن مۇشۇنداق ھەسسىلەپ، ھەسسىلەپ ئاشۇنداق نېمە قىلىمەن؟ بايچۇ قىلىمەن. دەپ مۇشۇنداق ئاللاچۇ مۇشۇنداق دېدى دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن مانا بۇ ھەدىسكە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بۇنىڭدا مەن باي ياكى كەمبەغەل دېگەن گەپ يوق. يا ئەر، يا ئايال، يا كىچىك چوڭ دېگەن گەپ يوق. بۇ ئام. ئام بولغاندىن كېيىن ھەر قانداق ئادەم مانا مۇشۇ ھۆكۈمنىڭكى ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. مانا داۋاملىق نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ خەجلەپ تۇرۇش كېرەك. ھېچ بولمىدى دېگەندە، مانا 1 سېنت بولسىمۇ مۇشۇنداق كۈندە دېگۈدەك ئىمكان بولغان قەدەر مانا ئاشۇنداقچۇ قىلىپ تۇرۇش كېرەك. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇنىڭكى بەرىكىتىگە ئاساسەن، بۇ ئاللا تائالا بىر ئادەمگە رىزىق بېرىپ، بۇنداق بىر باي، بۇنداق قىلىشتا بىكار ئۇنداق بولمايدۇ. بولسىمۇ ئۇ چاغدا ئۇ ئىمتىھان بولىدۇ. ئەمما جەزمەن ئۇ باي بولغان ئادەمنىڭكى بىر سەۋەبى بولىدۇ، بىر ئىش بولىدۇ. شۇنىڭ قارشىلىقىدا ئاللا ئۇ ئادەمنى مانا باي قىلىدۇ. مانا يۇقىرىقى دېيىۋاتقان ھەدىس شۇ. بەرسىڭىز بېرىمەن. ھېسابلىسىڭىز مەن ھېسابلاپ ناھايىتى ئاز بېرىمەن. ئەگەر جىق جىق بەرسىڭىز مەن جىق جىق بېرىمەن دېگەن گەپ ئەمدى. بۇ. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەبى ئۆمەر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئىبن ئادەم، أن تبذل بذلا خير لك. ھەي ئىبن ئادەم، شۇكى بەرگەيسەن ئارتۇقنى. ئارتۇقنى بەرگەيسەن، ياخشىدۇر سەن ئۈچۈن. سەن ئۈچۈن نېمە ئۇ؟ ياخشى. ئەمدى بۇ يەردە ئارتۇقنى بەرگەيسەن. مانا ئارتۇقنى بەرگەيسەن دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ئەسلى ئېھتىياج، ئەسلى مۇشۇ ئېھسان، خەير ئېھسان قىلىشتا، ئەسلىدە بۇ نېمە ئۇ؟ ئۆزى ئېھتىياج بوپ تۇرغان، مۇشۇ مۇھىم يەر، ئاشتا بوپ تۇرغان يەنە بېرىشكە شۇ بولمايدۇ ئاساسىي جەھەتتىن. ئەمما ئۇ ئېھتىياج ئېشىپ قالغان ۋاقتىمىزدا پەز دېگىنى شۇ. مانا ئېھتىياج ھەممە يەردىن ئېشىپ تۇرۇپتۇ. ئاندىن كېيىن بۇنى يەنە ساقلاپ قالماي، يەنە مەن ئىشلىتىم دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىككىنچى يەرگە بېرىۋېتىشىڭ، ئېھتىياج بولغان يەرنىڭكى ئۆزىگە بۇ نېمە ئۇ؟ ياخشى دەيدۇ ئەمدى. وأن تمسكه شر لك. ئۇنى سەن تۇتۇۋېلىش، ئۇ نەرسىنى ئۇنى بەرمەي، ساقلاپ ئۆيۈڭدە ياكى تىقىۋېلىپ، ياكى يوق دەپ جىممىدە مۇشۇنداق تۇرۇۋېلىشنىڭ ئۆزى سەن ئۈچۈن نېمە ئۇ؟ يامان. مانا سەن ئۈچۈن يامان، بۇ دۇنيادىمۇ يامان، ئۇ دۇنيادىمۇ يامان. بۇ دۇنيادا قانداق بولىدۇ؟ ئاۋۇيەردە دېگىنىمىزدەك، پۈتۈن ئىشنىڭكى ھەممىسى ئىقتىسادنىڭ ئۈستىگە ماڭىدۇ. ئىقتىسادنى بەرمىگەندىكى، پۇلنى بەرمىگەندىكى ھېچ ئىش بولمايدۇ. ئەمما ئۇ دۇنيادا يامانكى، ئۇ دۇنيادا ساۋابىچۇ يوق بولىدۇ. مانا ھەر قانداق ئىشنىڭ ئۆزى بۇ دۇنيادا پۇلنىڭ ئۈستىگە ماڭغاندىكى يامانلىق شۇ يەردىن كېلىدۇ. شۇڭا بىزنىڭكى مۇشۇ كۈنگە قېلىشىمىز، مۇشۇ ئېچىنىشلىق ئەھۋالغا قېلىشىمىزنىڭكى ئۆزى نېمە بولدى؟ بىر سەۋەب، شۇ پۇل بار ئادەمنىڭ ئۆزى، شۇ بەرگەن پۇلنىڭكى ئۆزىنى مۇشۇ ئىشقا ئىشلەتكىلى ئۇنىماي، ئاندىن كېيىن بۇ يامانلىق نېمە بولدى؟ شر لك. مانا مۇشۇ يامانلىق مۇشۇنداق ھالەتكە شۇ ئەكىپ قويدى. دۇنيادا ھەر قانداق يەرنىڭكى ئۆزىدە، مانا تارىختىن بۇيان بىر ئىشنى قىلىپ مۇستەقىل بولىمەن دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە قاراپ باقايلى. مانا ئۇنىڭكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە ھېچقانداق پۇلى يوق. يەيدىغان بىر نەرسە يوق. كىيىدىغان بىر نەرسە يوق. شۇنداق ھالەتتە تۇرۇپ، پۈتۈن نەرسىنىڭ ھەممىنى بېرىپ، ھەتتا جېنىنى تارتىپ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭ قىلىۋاتقان، دەۋاتقان نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. يەنى مۇستەقىل دۆلىتى. شۇ ۋۇجۇدقا چىقىدۇ. ھەممە يەردە شۇ. ئۇ بۇ يەردە ئۇنداق ئۇ ئۆزىنىڭكى ئۇ ئىشنى قىلماي تۇرۇپ، ۋۇجۇدقا چىقىدىغان ئىش شۇ يوق. پۇلىڭىزنى بېرىسىز، جېنىڭىزنى بېرىسىز، نېمە ۋاقتى كەلگەن ۋاقىت شۇنى بېرىسىز. ئاندىن كېيىن سىز لەن تەنالۇل بىررە ھەتتا تۇنفىقۇ مىمما تۇھىببۇن. سىز ياخشى دەپ قارىغان نەرسە بولغاندىن كېيىن، سىز ياخشى كۆرگەن نەرسىنىڭ ئىچىدىن شۇ نەرسىنىڭ ئۆزىگە بەرمىشىگە يېتەلمەيسىز ئۇ نەرسىگە. بۇ نېمە؟ بۇ قانۇنىيەت. ھەر قانداق، ھەر بۇ قانۇنىيەت. شۇ قانۇنىيەت بولسا، ئاندىن كېيىن بىزنىڭكى قىلىۋاتقان ئىشىمىز ئەڭ ئاددىيسى ئۆي. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق ئىشنى دەيدۇ، ئۇنىڭدىن باشقا چوڭ ئىشلارنى دېسەكمۇ، مۇستەقىللىق بار دېسەكمۇ، مانا بۇ، مۇشۇ نەرسىنى بەرمىسەكچۇ بولمايدۇ. ئەگەر بەرمىسەك، بىزگە نېمە بولىدۇ؟ خاپىلىق بولىدۇ. مانا خاپىلىق شەررۇن لەك. مانا شۇ خاپىلىق بولدى ھازىر. ۋەلا تۇلامۇ ئەلا كەفافىن. لامە يەلۇمۇ دەيدۇ. يەنى نېمە قىلدى؟ ئۇ تەنقىد قىلدى. يەنى ئەيىبلىدى دېگەن مەنىدە لەۋم، ئەيىبلەش دېگەن گەپ. ۋە ئەيىبلەنمەيسەن، تەنقىدلەنمەيسەن، كاپاپنىڭ ئۈستىگە بولساڭ. يەنى كاپاپ دېگەن كەپپە دېگەن يىغىلدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى قولىدىكى ھېلىقى كەپ، يەنى ئىككىنچى بىر ئادەمگە قولىنى سۇنماي، مەن مېنى ۋاي ئېھتىياجىم چۈشۈپ قالدى، ۋاي ماڭا پۇل بەرسە دېمەي، مەن مۇشۇ ئاساستا ئۇ ئادەم ئۇ پۇلنى نېمە قىپتۇ؟ مەن ئۆزىنىڭ ئېھتىياجىغا ئاساسەن ئۇنى خەجلەپ، ئاشۇنداق توختىتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، ھېچقانداق بىر ئادەم ئۇنى نېمە قىلمايدۇ، ساڭا تەنقىدلەپ، ئۇ چاغ توغرا بولمىدى دېيىلمەيدۇ ئەمدى. ئۇمۇ چىمە ئۇ ياخشى ئىش. ۋەبدە، لېكىن خەجلەشتە ئەمدى. سەن ھەممە يەرگە خەجلىسەڭ بولىدۇ، لېكىن خەجلەشتە قانداق؟ ۋەبدە بىمەن تەئۇلۇ. مانا باشلىغىن سەن شۇ خەير ئېھساننى قىلغان ۋاقتىڭكى ئۆزۈڭدە ئانداق بىر كىشى بىلەن باشلا، باشتا ئانداق بىر كىشى بىلەن باشلايكى، سېنىڭكى نېمەڭ بولىدۇ؟ ئائىلەڭ بولىدۇ. يەنى ئائىلە قىلىسەن. يەنى سېنىڭكى ئائىلەڭنىڭ ئىچىگە كىرىپ، سېنىڭكى بېقىش مەجبۇرىيىتىڭ بولغان ئىنسانلاردىن نېمە قىلغىن؟ باشلىغىن. ئائىلەڭنىڭ دائىرىسىگە كىرگەن ئىچىدىكى كىشىلەردىن باشلا. يەنى سېنىڭ ئائىلەڭ نېمە ئىكەن؟ سېنىڭكى بالا-ۋاقىلىرىڭ، ئايالىڭ، ئۇنىڭدىن ئېشىپ قالسا، ئاندىن كېيىن سېنىڭكى ئاتا-ئاناڭ بىرىنچى بولۇپ، مانا، ئۆزۈڭنىڭ بالا-ۋاقىلىرى، خوتۇنلىرى، سەن بۇنىڭدىن باشلايسەن. بۇنىڭدىن ئېشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىمىز؟ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاكا-ئىنىلىرىمىز، ئاچا-سىڭىللىرىمىز، تۇغقانلىرىمىز، خۇلۇم، مۇشۇنداق تەدرىجىي مېڭىپ، خۇلۇم-قوشنىلىرىمىز، مىللىتىمىز، مانا جەمئىيىتىمىز. ئاندىن كېيىن تەدرىجىي مۇشۇنداق باشلايدىغان گەپ. بۇنىڭغا ئېھتىياج بولماي تارتىپ قالسا، ئاندىن يۇقىرىغا مۇشۇنداقچۇ قىلىسەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن مۇشۇ ئىقتىسادنى ياردەم قىلىشنىڭكى نېمىسى ئۆزىمىزنىڭكى دائىرىسىنىڭ بىرىنچى بولۇپ شۇ يەرگە قىلىمىز. ئۇ يەردىن ئېشىپ قالسا، مانا ئائىلىمىزدىن ياكى مىللىتىمىزدىن، ئۇنىڭدىن كېيىن باشقىلارغا نېمە قىلچۇ، ئۇ يەردە قىلىمىز. بۇ نېمە بۇ؟ بۇ بىر پىرىنسىپ ئەمدى. ئەمدى بۇ يەردە سەدىقە قىلىمەن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوشۇق مالنىڭكى ئۆزىنى دەيلى ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوشۇق مالنىڭكى ئۆزىنى بەرمەي، يەنە باقتىمغۇ مەن، بالىۋاقىم پۇل بەردىمغۇ مەن، يېمەك ئىچمەك ھەممىنى قىلىۋاتىدىغۇ مېنى دېمەي، ياكى بولمايدۇ، ياكى ئاكا-ئىنىلىرىم ياكى تۇغقانلىرىم مېنى بۇنى ئوبدان قىلىۋاتىدىغۇ دەپ ئوشۇق بىر نەرسە تۇرسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنى بەرمىسە، ئۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ يامانلىق بولىدۇ. يامانلىق بولىدۇكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان تۇغقانلىرى، قالغان خۇلۇم-قوشنىلىرى، قالغان ئادەمنىڭ ئۆزى ئۇ ئادەمگە يامانلىق ئېلىپ كېلىدۇ. ئۇ چاغدا ھەسەت بولىدۇ، كۆرەلمەسلىك بولىدۇ، ئىچ ئېچىشىش بولىدۇ. شۇ ئارقىلىق ئىككىيلەننىڭكى ئوتتۇرىسىدا ئاداۋەت چىقىدۇ. ئاداۋەت چىققاندىن كېيىن بۇ ئادەم ئاندىن كېيىن ئۇنىچۇ، مانا ئارانلا قىلسا بۇ ھەسەت دېگەن يامان نەرسە، ئۇنى ھەممىنى قىلغۇزىدۇ. ھەممىنى قىلغۇزۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئارقىدىن گەپ تاپىدۇ، مانا ئۇرۇش-تالاش چىقىرىدۇ، ئوغرىلايدۇ، ھەتتا ئۇنى ئۆلتۈرىدۇ. ھەر خىل ئىشلارنى قىلىدۇ، نېمىشقا بەرمەيدىكەن، نېمىشقا قىلمايدىكەن دەپ، بۇ نېمە ئۇ يامانلىق. شۇڭا ئاشۇنىچۇ قىپچۇ تو دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بەخىل بىلەن مۇتەسەددىقنىڭكى نېمىسى مىسالى تۆۋەنكىدەك بولىدۇ. بەخىل دېگەن پىششىق، مۇتەسەددىق سەدىقە بېرىپ تۇرىدىغان، يەنى سەخىي ئادەمنىڭ مەسىلى ئىككى ئادەمنىڭكى مەسىلىگە ئوخشاشتۇر. كى ئىككى ئادەمنىڭ ئۈستىگە باردۇر، جۇننەتان بار. يەنى جۇننە، دېگەن، يەنى توسىدىغان قالقان دېگەن گەپ، يەنى جۈننەكى ئىككى ھېلىقى تۈمىدىن، يەنى تۈمىدىن بولغان ئىككى دانە قالقان، يەنى بېشىغا كىيىدىغان مۇنداق تۈمىچۇ، چاپانچۇ بار. يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، يەنى بىۋاسىتە ھەر ئادەم، يەنى ئۇرۇشقان ۋاقتىمىزدا ئەسكەر، مانا قارشىدا شۇ قىلىچ، نەيزە بىلەن ئۇرۇشقاندىن كېيىن، ئۇ چاغدا تۈمى چاپان، تۈمى ھېلىقى بېشىغا كىيىدىغان، دۇبۇرغا دەيمىز، نېمە دەيمىز، بۇ نەرسە شۇ بولىدۇ ئەمدى. مانا شۇ بېخىل بىلەن شۇ پىششىق بىلەن سەدىقە قىلىپ تۇرغان ئادەمنىڭ مىسالى، مانا شۇ تۈمى چاپان كىيگەن، تۈمىدىن تۈمى چاپان كىيگەن بىر ئادەمگىچۇ ئوخشايدۇ. قانداق دېسە، مانا ئوخشايدىكى، جەزمەن مانا موھتاج قىلىنىدۇ شۇ ئىككى ئادەمنىڭكى قولىنى ئۆزىنىڭكى نېمىسىگە، كۆكسىگە. كۆكتە قىستۇرۇلىدۇ. يەنى تۈمى چاپان كىيگەن، مۇنداق كىيگەندىن كېيىن بۇ تۈمى چاپاننىڭ ئۆزى، ما قولىنىڭ ئۆزى ما يەرگە سىقىپ مۇنداق چوق قىلىدۇ. ۋە ئۇنىڭكى تاراق، تاراق دېگەن مايانى دەيدۇ. يەنى شۇ ئادەمنىڭكى ئىككى مۇشۇ بوينىغا قولىنى سىقىپ، تۈمى چاپاننىڭ ئۆزى مۇشۇنداق، مۇشۇنداق چوق قىلىپ قويىدۇ. ئاندىن كېيىن، مانا، مۇشۇنداق ئوخشايدۇكى، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇتەسەددىق بولغان ئادەم، يەنى سەدىقە قىلىپ تۇرىدىغان ئادەم، ھەر ۋاقىتتاكى سەدىقە قىلىپ بەرسە، مانا، ئۇ ئادەم بىر سەدىقىنى يېيىلىدۇ، بۇ تۈمى چاپان ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ يېيىلىدۇ. يەنى تۈمى چاپاننىڭكى ئۆزى، مانا، ئۇ ئادەمدىن، مانا، سەدىقە قىلىپ تۇرغاندىن كېيىن، ئاۋۇ مەنىۋى، روھىي تەرەپتىن بۇ ئېچىلىپ، ما جىسمانىي تەرەپ سىقىپ تۇرسىمۇ، روھىي تەرەپتىن كەڭ بولۇپ قالىدۇ، يەنى راھەت بولۇپ قالىدىغان گەپ. راھەت بولۇپ قالغان، سىقىپ تۇرۇش ئۇ چاغدا ئۇ ئادەمگە ھېچقانداق تەسىر قىلمايدۇ. يەنى مۇشۇنداق بولىدۇ. بېخىل ئادەم قىلىدۇ، ھەر ۋاقىتتاكى مەقسەت قىلسا، ئۇ ئادەم بىر سەدىقە بېرىشنى. بىر سەدىقە بېرەيمۇ، بىر خەير-ئېھسان قىلىپ قوياي، پۇل بېرەيمۇ دەپ قويغان ھاماناملا، مەن چىڭ نېمە قىلىۋالىدۇ، سىقىۋالىدۇ. قەرەسەت دېگەن زەممەت. يەنى شۇ تۈمى چاپاننىڭ ئۆزى ئۇ ئادەم نېمە قىلىدۇ، سىقىدۇ. سىقىپ، ئاندىن كېيىن ئالىدۇ، ھەر ھالقا، تۈمى چاپاننىڭ ئىچىدە ھالقا بار يا، مانا باغلى. ھەر بىر ھالقا ئۆزىنىڭ جايىنى ئالىدۇ. ھەر جايىنى تۇتۇپ تۇرسا، چىقىپ، تېخىمۇ سىقىپ، تېخىمۇ بەرگۈسى كەلمەي، مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ بۇ مەنىۋى تەرەپتىن. سىز مۇشۇنى ھېس قىلىپ باقساڭلار بولىدۇ. مۇشۇ بېخىل ئادەم بىلەن مەن ئاللا يولىدا مۇشۇ ياردەم قىلىپ تۇرغان، ئىقتىساد، مەن ئىنپاق قىلىپ تۇرغان ئادەمنىڭكى مەسىلى مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. دېگەندەك، مانا مۇشۇ پىششىق ئادەم بىلەن مانا داۋاملىق ياخشىلىق قىلىپ تۇرغان ئادەمنىڭكى ئەسلى مانا كۆرۈنۈشى مۇشۇنداق بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق بولۇپ، ياردەم قىلىپ تۇرغان ئادەم تېخىمۇ كۆڭلى راھەت بولۇپ، شۇنداق راھەت، مۇشۇنداقچۇ بولۇپ تۇرىدۇ. خۇشال بولىدۇ ئەمدى ئۇ. ئەمما پىششىق ئادەمچۇ، مەن بېرەيمۇ دەپ بولغۇچە، گويا بىر نەرسە سىقىۋالغاندەك ئاچچىقى كېلىپ، ئايزى كىرىپ، مايزى كىرىپ، بىر ئادەم شۇ ئادەمنى كۆرسە قاپىقى تۈرۈلۈپ، ئايزى قارىغان ئىشىم بارتى دەپ ئاشتاق قىلىۋالغان گەپ. بۇنىڭكى ھالىتى مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەنىۋى نەرسە بولغاندىكىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مەسەل قىلىش ئارقىلىق، مانا بىر ئادەم ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم تۈمى چاپاننى كىيىدۇ، ئەر كىشىلەرنىڭكى. مانا تۈمى چاپاننى كىيسە، مانا قانداق ھالەت بولغانلىقىنى بۇنىڭغا نېمە قىلدى؟ ئوخشىتىش ئارقىلىق، مانا ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە، مانا بۇ بېخىللىق قىلىش بىلەن مۇشۇ ئاللا يولىدا مۇندا ياردەم قىلىپ تۇرغان كىشىنىڭكى تەمسىلى سىلى كىيگەن مۇشۇ تۈمى چاپانغا ئوخشايدۇ دەپ، بۇنى نېمە قىلىپ بەردى؟ زېھنىگە يېقىنلاشتۇرۇپ بەردى. بۇنى چۈشەندۈرۈپ بەردى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىتتەقۇ زۇلمە. سىلەر زۇلۇم قىلىشتىن نېمە قىلىڭلار؟ ساقلىنىڭلار. ھەرگىز زۇلۇمچۇ قىلىپ قويماڭلار. چۈنكى بۇ دۇنيادىكى زۇلۇم قىيامەتكە بىر قانچە زۇلۇم بولۇپ كېتىدۇ. بىر قانچە زۇلۇمغىچۇ ئايلىنىپ كېتىدۇ ئۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، ما دۇنيادا قىلغان زۇلۇمنىڭ ئۆزى قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە قاراڭغۇ، بۇ قات قاراڭغۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. ما دۇنيادا بىر ئادەم زۇلۇم قىلىپ، كىشىنىڭ ھەققىنى بەرمەي، ئۆز ھەققىنى بەرمەي، يېۋېلىپ، ئىچىۋېلىپ، ئوغرىلاپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ زۇلۇمنىڭ ئۆزى قىيامەتتە قاپقاراڭغۇ كېچە بولۇپ كېتىدۇ دەيدۇ. قاپقاراڭغۇ كېچە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قاراڭغۇ كېچىنىڭ ئىچىدە قېلىپ، نەگە بېرىشنى، نە قىلىشنى ئۇقماي دەيدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە ئەنە، ئايەتنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مانا مۇئمىنلارغا بىر نۇر بولىدۇ. نۇرنىڭ ئۆزى يەسئا بەينە ئەيدىيھىم. بۇ نۇرنىڭكى ئۆزى ئۇ قىيامەتتە بۇ مۇئمىنلارنىڭ ئالدىدا مېڭىپ تۇرىدۇ دەيدۇ. مېڭىپ تۇرۇپ ئالدىدىكى ھەممىنى بىلىدىغان، مانا مۇشۇنداق ھالەتتە شۇ بولىدۇ دېگەن نېمە بار؟ مەزمۇندا ئايەت بار. ئانداق بولغاندىكىن زالىملارنىڭكى مۇشۇ زۇلۇمى بۇنىڭكى قارشىلىقىدا ئاندىكى قاراڭغۇلۇق ھالەت بولۇپ، ئۇنىڭغا نۇرچۇ بولمايدۇ. نۇرچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە مانا قۇياش يوق، قۇياش مۇشۇ ھەممە نۇرىنى ئەمەلدە قالدۇرغان. ئۇ چاغدا ھېچقانداق نۇر يوق. مانا يەر شارىنىڭ ھەممىسى تۈپتۈز بولۇپ كەتكەن. مانا يەر شارىنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر تاغ يوق، يا ئۆي يوق، ھەممىسى تۈپتۈزلەڭ بولۇپ كېتىدۇ. إذا الشمس كورت وإذا الأرض مدت دېگەندەك، مانا زېمىن نېمە قىلىدۇ؟ سوزۇلىدۇ. يەنى سوزۇلۇپ ھەممىسى مۇشۇ تۈپتۈز بولۇپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدىغان گەپ؟ ئاندىن كېيىن كۈن يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نەرسە كۆرۈپ قېلىش ئۈچۈن، مانا ما دۇنيادىكى مۆمىنلارنىڭكى ئىمانى نۇر بولىدۇ، ياخشى ئىشلىرىنىڭ ئۆزى. ئاندىن ئانى كۆرۈپ، مانى كۆرۈپ قالىدۇ. ئەمما زۇلۇمچۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراڭغۇ بولۇپ، ئۇ چاغ نېمە قىلىشنى بىلمەي، ئاندىن كېيىن نېمىنى ئۇقماي، مۇشۇنداق گاڭگىراپچۇ يۈرىدۇ دەيدۇ. يەنە قورقۇڭلار سىلەر پىسقىلىقتىن. شۇھ دەيدۇ. ئەڭ نېمە ئۇ؟ ھېلىقى بېخىلدىنمۇ ئۆتۈپ كەتكەن نېمىنى نېمە دەيدۇ؟ شۇھ دەيدۇ. بېخىل دېگەن پىششىق دېگەن گەپ، ما شۇ ھېرىسمەن. ھېرىس تېخى يىغسام بولدى دەپ پىششىقلىق قىلىش. قەتئىيچە نېمە قىلماسلىق، بەرمەسلىك. سىلەر بۇنداق بېخىللىق قىلىشتىن، شۇنداق بەك ئاشۇ تۇتۇۋېلىشتىن ئۆزۈڭلار نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. ئۇنداق ئىشنى چوق قىلماڭلار. بۇ نېمە بۇ؟ بىر زۇلۇم دەيدۇ. ما ئايەتنىڭكى، ما ھەدىسنىڭ بېشىغا كەلتۈرۈپ چاقساق. مەن زۇلۇمدىن قورقۇڭلار دېدى. ئاندىن كېيىن ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن يەنە پىسقىلىقتىن، پىششىقلىقتىن نېمە قىلىڭلار، ساقلىنىڭلار دېگەننىڭ ئۆزى، ھە، ئۇنداق بولغان بولىدىكەن، پىششىقلىق بىر ئادەم شۇ ئىقتىساد قىلىپ ياردەم قىلمىغان بولسا، ئۇ شۇ زۇلۇم قىلغان بولىدىكەن. ئەمەلىيەت زۇلۇم قىلغان بولىدۇ ئەمدى. چۈنكى مانا مۇشۇ شۇھ، يەنى ھەددىدىن زىيادە شۇنداق بېخىللىق قىلىش، مانا يوق قىلىۋەتتى سىلىنىڭ ئالدىڭدىكى كىشىلەرنى. سىلىنىڭكى ئالدىڭدىكى كىشىلەرنىڭكى ئۆزى نى مۇشۇ بېخىللىقتىن ئىبارەت بولغان ئاش پۇلنى شۇ ئىشلارغا خەجلىمەي، ياق، مەن پۇلۇمنى بەرمىسەم بولاتتى، مەن بەرمەيتتىم، مەن ئۆزۈم تاپقان ئىشتى، مەن قانداق قىلاتتىم، مەن ئۆزۈم ياشىسام بولدى دەپ، مەن مۇشۇ قىلغانلىق سەۋەبىدىن سىلىدىن ئۆتكەن بۇرۇنقى ئۈممەتلەرنىڭكى، بۇرۇنقى خەلقلەرنى مەن ۋەيران قىلىۋاتقان. ئۇلارنىڭ دۆلىتىنى ۋەيران قىلىۋەتتى، مىللىتىنى ۋەيران قىلىۋەتتى، خەلقىنى ۋەيران قىلىۋەتتى. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى مېنىڭ پۇلۇم، مەن بەرمەيمەن دەپ. دېگەنلىك سەۋەبتىن ۋەيران بولۇپ كەتتى. ئانداق بولغاندىكىن سىلەر قانداق قىلىڭلار بۇنىڭدىن؟ بۇنداق بىر ئىشتىن ساقلىنىڭلار. بۇ، بۇنداق ئىشنىڭكى ئۆزى سىلەرگە نىسبەتەن زۇلۇم بولىدۇ. مانا، چۈنكى ئاللا تائالا ئۇ ئادەم مالنى بېرىشتە پەقەت بەرمىسە يىغىۋالسۇن دەپ بەرگەن نەرسە ئەمەس، ئەۋەتە دېدۇق. ئىنپاق دېگەن مالنىڭ ئۆزى، ئىنپاق دېگەن مۇشۇ داۋاملىق ئۆتۈپ تۇرىدىغان نەرسە. بۇنى ئۇ ئەسلى خەجلەيدىغان نەرسىنىڭكى زىتى قىلغان زۇلۇم بولغان بولدى. ئۇ پۇلنىڭ ئۆزى ئۇ بىر مۇنچە بىر نەرسە يىغىۋېلىپ، ئۇ يەردە بىر مۇنچە ئادەملەر تۇرسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىنى، مانا، ئاللا تائالا شۇ ئادەمنىڭ قولى ئارقىلىق ئانىڭغىچە نېمەتنى يەتكۈزىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئاللا ئۇنىڭ بەرگىنى يوق. ما ئادەمگە ۋاكالىتەن، ئىمتىھان جەھىتىدە مانا بېرىپ قويغان گەپ قانداق قىلىدۇ دەپ. بۇ ئادەم ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن شەيتاننىڭكى نەپسىنىڭ كەينىگە كىرىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ھەققىلىرىنى بەرمەي زۇلۇم قىلغان بولىدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىز زاكاتتىن باشقا بايلارنىڭكى پۇلىدا ئاشۇلارنىڭ ھەققىچۇ بار دەيدۇ ئەمدى. مانا بۇ ھازىر بىزنىڭكى ئۆزىمىزگە تارىخىي ئەھۋالغا قارىساق، نېمە ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ۋە ئۇنىڭدىن كېيىنكى جۇمھۇرىيەتنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭدىن كېيىنكى مۇشۇنداق ئىنقىلاب ۋە جىھادىي ۋە ھەرىكەتلەرنىڭ ئۆزىنىڭكى مەغلۇپ بولۇشى؟ بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولدى؟ نېمە ئۈچۈن؟ ھەممىمىز بىلىمىز. شۇ بايلارنىڭ ئۆزى، ئابدۇقادىر داموللانىڭ دەۋرىدە ھەر بايلار، ھۇمە ئۇ باي، بۇ باي دېگەننىڭ ئۆزى پۇلنى بەرگىلى ئۇنىمىدى. شۇ چاغدا مائارىپنى تەرەققىي قىلدۇرىمىز، چۈنكى مائارىپ مۇھىم. مائارىپنى رەسمىي نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن ئېڭى ئېچىلسا، ئاندىن كېيىن مۇستەقىللىق، مىللەت، دىن، ئاندىن كېيىن دۆلەت، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى مىللىي غۇرۇر دېگەن نەرسە بىلالايدۇ. بولمىسا شۇ مائارىپ بولمىسا ھېچ نەرسە شۇ ئۇقالمايدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن قىلىڭلىسا بەرگىلى ئۇنىمىدى. ئۇنى تىللىدى. شۇ قۇرئانى كەرىمدە كۆپىنچە مۇشۇ پەيغەمبەرلەرنىڭ تارىخىدا قالەل مەلەئۇل ئەئلا دەيدۇ. شۇ پەيغەمبەرلەرگە قارشى چىققان كىشىلەر كىم ئۇ؟ شۇ جەمئىيەتنىڭكى ئۈستۈن قاتلام كىشىلىرى. ئۈستۈن قاتلام كىشىلەر كىم ئۇ؟ بىرسى ھوقۇقدار، يەنە بىرسى پۇلدار بايلار. مۇشۇ. شۇ قارشى چىققان ۋاقتىمىزدا بۇلار ھەقىقەتكە تۇنجى ئېلىپ بۇلار قارشى چىقىدۇ. بۇ قانۇنىيەت. شۇ مۇشۇنداق ئىش بولغانلىقى ئۈچۈن بىزنىڭكى ئەھۋالىمىزمۇ مانا مۇشۇ دەرىجىگە كەلدى. مانا جان دېسە بېرىدىغان ئادەملەر بار. مانا ئۆلسە بولدى دەپ، بىز مۇستەقىل دەپ. ئەمما بۇنى قىلدى دېسە نېمىگە باغلىق؟ پۇلغا باغلىق. پۇلغا باغلىق بولغاندىن كېيىن پۇلدارنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا بەردى بىز مىللەتكە. مانا 5 يىل ئالدى، 5 يىلنىڭكى ئالدى شۇنداق چىقىپ بېرىۋەتتى. ھەتتا پۇلنى ئۇقمايدىغان ئادەمنىڭ ئۆيلىرىگە توننىلاپ پۇلنى ئەكىرىپ شۇنداق بېرىۋەتتى. بېرىۋەتسە نېمە قىلدى؟ مانا ئىشلەتكەن يەرنى ئۆزىنى ئىشلەتمەي، ئۆزىنىڭ نەپسى، شەھۋانىي، خاتا، ھارام نەرسىنى ئىشلىتىپ، ئاندىن كېيىن مۇشۇ كۈنگىچە قالدۇق. نېمە قىلدۇق؟ بەرگەن نېمەتكە تۇزكورلۇق قىلدۇق. ولئىن كفرتم إن عذابي لشديد. ئەگەر مەن بەرگەن نېمەتنىڭ ئۆزىگە سىز كۇپۇر قىلىپ، تۇزكورلۇق قىلساڭلار، مېنىڭ ئازابىم مۇشتاق قاتتىق بولىدۇ، دېدى. مانا مۇشۇ ئازاب شۇ. مانا حملهم أن سفكوا دماءهم واستحلوا محارمهم. مانا بۇ بېخىللىق قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇلارنى، مانا شۇنىڭغا ئاپاردىكى، تۆكتىلەر ئۇلار ئۆزلىرىنىڭ قانلىرىنى تۆكتى. ئۆزلىرىنىڭ قانلىرىنى تۆكتى. قانداق قىلدى؟ بېخىللىق قىلىپ بەرگىلى ئۇنىمىغاندىن كېيىن، شۇڭا جەمئىيەتنىڭ ئوتتۇرىسىدا ئاندىن كېيىن ئوغرى، يانچۇقچى، بۇلاڭچىلار چىقىپ، ئاندىن كېيىن بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، مۇشتاق قىلدى. واستحلوا محارمهم. شۇڭا ئۇلار نېمە قىلدى؟ ئۆزىنىڭكى مەھرەملىرىنى ھالال سانىدى. مەھرەمنى ھالال ساناپ، ئاندىن كېيىن ئۇلارنىڭكى بالا-ۋاقىلىرىنى تۇتۇپ سولاپ، خوتۇنلىرىنى قۇل قىلىپ، خوتۇن قىلىپ، ئاندىن كېيىن خىزمەتچى قىلىپ، مۇشتاق شۇ ئىشلارنى قىلدى. بۇ نېمىدىن بولدى؟ بېخىللىقتىن بولدى. ئەگەر شۇ بايلارنىڭ ئۆزى بېخىللىق قىلماي، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا دېگەندەك ئاشۇنى ئاشۇ يەرگە خەجلىگەن بولسا، مانا دۇنيادىكى ئىنقىلابنىڭكى كەينىدە جەزمەن بىر قانچە نېمە بار؟ جەزمەن بايلار بولىدۇ. شۇ بايلارنىڭكى نېمىسى بىلەن ئاندىن كېيىن شۇ پۇلدارلار بولىدۇ. بۇنىڭ بىلەن ئىش شۇ يۈرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ نېمىسىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرلىكتە ئەبۇ بەكىر، ئوسمان، ئابدۇراھمان ئەۋف دېگەن ئاشۇنداق مانا چوڭ بايلار شۇ بولغان. مانا ياردەم قىلىڭىز قانداق قىلاتتى؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ بېرىۋاتىدۇ ھەممىنى. مۇشۇنداق قىل. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بېرىپ يۈگۈرتتى. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ھەتتا بېرىۋاتىدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق، شۇنداق ئېھتىياج بولسىمۇ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مانا مۇشۇ دېگەن يېرىگە ھەممە ماقۇل دەپ، شۇڭا ئىسلام دىنىمىز بارلىققا شۇ كەلگەن. بۇ. مانا شۇ بېخىللىق قىپتۇ ھازىرقىدەك بىزدە نېمە قاننى تۆكتى. ئۆلتۈرۈۋاتىدۇ. ھېچقانداق بىر ئادەمنىڭ گېپىنى قىلالمايۋاتىدۇ. ھېچ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى چىمىنچىلىك قەدىر-قىممىتى يوق. ماھارىملارنى ھالال سانىدىكى قانداق قىلىدۇ دە؟ ئېغىزغا ئاغزىسىز. ئاشۇنداق ئىشلارنى قىلىۋاتىپ دۇنياغا ئاڭلىتىپ كەتتى. چىقىپ كەتتى. بۇ ئىش نېمىدىن بولدى؟ شۇ ئاللا تائالا بەرگەن شۇ بايلارنىڭكى پۇلنى بەرمىگەنلىك سەۋەبىدىن، بايلارنىڭ سەۋەبىدىن بولدى. بۇ، ئەگەر شۇ بايلار، ھەم يەنە بىر تەرەپتىن شۇ ئىشنى قىلىدىغان سالاھىيەت ئادەم بارمۇ يوقمۇ؟ شۇ چاغ بار. ئۇ چاغ ئۆزى پەرىشتىدەك ئادەم چىقمايدۇ، بىر خاتالىق چىقىدۇ. چىقسىمۇ ئەمدى شۇنى بەرگىلى ئۇنىمىغان گەپ. ھازىرمۇ شۇ، ھازىرمۇ شۇ. ھارىسە ئىبن ۋەھب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھارىس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەسەددەقۇ، سەدىقە قىپچۇ بېرىڭلار. يەنى مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقتىمىزدا سەدىقە قىلىپ بېرىڭلار دېگەن بۇ دىنىي تەلەپپۇز سەدىقە دېگەن خەجلەڭلار، ياردەم قىلىڭلار دېگەن گەپ. مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقتىمىزدا ياردەم قىلىڭلار. نېمىشقا؟ يەنى سەدىقە قىلىپ تۇرۇپ تۇرۇڭلار، غېرىب مىسكىنلەرگە ياردەم قىلىپ تۇرۇڭلار، ياخشى يەرگە ئىشلىتىپچۇ تۇرۇڭلار. بۇ بىر پۇرسەت. نېمىشقا؟ چۈنكى جەزمەن مانا كېلىدۇ، سىلىگە بىر زامان كېلىدۇكى، ماڭىدۇ بىر ئادەم ئۆزىنىڭ سەدىقىسى بىلەن بىللە ماڭىدۇ، لېكىن ئۇ سەدىقىنى قوبۇل قىلغان ئادەمنى تاپالمايدىغان بىر زامان كېلىپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا قولىڭىزدا پۇل بار ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىمكانى بار، شارائىت بار ۋاقىتنىڭ ئۆزىدە سەدىقە قىلىۋېلىڭلار. مانا قولىدا پۇل بار تۇرغۇن ئۇنى مانا ئوبدان يەرگە، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان يەرگە بېرەلمەيدىغان بىر ۋاقىت كېلىپ قالىدۇ. كېلىپ قالىدۇ دەيدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىن كېيىن، مۇشۇ خۇلىپا راشىدلارنىڭكى ئاخىرقى دەۋرىنىڭكى ئۆزىدە مۇشۇ ھالەت شۇ كەلگەن. خەقلەر شۇنداق ماڭغان، سەدىقە ئالىدىغان ئادەم يوق. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىسلام دۆلىتى ئەتراپىدىكى دۆلەتلەرنىڭ ھەممىسى پەتھى قىلغاندىن كېيىن ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ مال-دۇنيا، قۇل ۋە ھاكازا ئالتۇن كۈمۈش دۆۋلەپ-دۆۋلەپ كېلىپ تۇرغان. ئۇ چاغدا سەدىقىنى ئالىدىغان ئادەم يوق بولغان. ھەم ئۇنىڭ ئۈستىگە، مەسىلەن، بىزنىڭكى رايونلىرىمىز دېسەك، ئەمدى قوپۇپ، ھازىر قانداق ھالەتكە كېلىۋاتتى؟ بىر پۇڭنى بىر ئادەم ياردەم قىلغۇزمايدىغان ھالەتكە كېلىۋاتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بېرەلمەي، ياردەمنى قىلالماي ئۇ بايلار، پۇل بار ئادەملەر قانداق قىلدى؟ مەن بەرسەم بولمايدۇ، ئانداق مۇنداق دەپتى. ھە، بەرمىسىڭىز بولمايدۇ دېگەن دەپ ئاپىرىپ، ئاندىن كېيىن ھازىرچۇ پۇلىمۇ يوق، ئۆزىمۇ يوق، ئاشۇ ھالەتكە كېلىپ كەتتى. ھەتتا پۇلى بار ئادەمنىڭ ئۆزى مەن بېرىمەن دېسىمۇ، ئىككىنچى ئادەمگە ياردەم قىلالمايدىغان ھالەتكە كېلىپ قويدى. مانا بۇ بىر نېمە ئۇ پۇرسەت، بۇ پۇرسەت داۋاملىق شۇ كەلمەيدۇ. دەيدۇ ھېلىقى ئادەم. ھېلىقى ما زاكىتىمنى ئالسىڭىز بولاتتى، ما سەدىقەمنى ئالسىڭىز بولاتتى، دەپ ھېلىقى كەلگەن، يەنى ئالماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى. لو جئت بها بالأمس لقبلتها. ئەگەر بۇ سەدىقىنىڭ ئۆزى تۈنۈگۈن ئەكەلگەن بولسا، مەن قوبۇل قىلتتىم. ھازىر مەن قوبۇل قىلالمايمەن، مەن باي بولۇپ قالدىم، دەيدۇ. ئەمما بۈگۈنكى كۈندە ماڭا بۇ سەدىقىڭىزگە ھاجىتىم يوق، دەيدىغان مۇشۇنداق بىر زامان كېلىپ قالىدۇ. شۇ زامان كېلىشتىن بۇرۇن سىلەر، ھەي ئىنسانلار، قولۇڭدا بار ۋاقىتنىڭ ئۆزىدە، شارائىت بار ۋاقىتنىڭ ئۆزىدە سەدىقە شۇ قىلىۋېلىڭلار. سەدىقە قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا سىلەرگە نېمىسى بار، پايدا بار، بۇنىڭ ئۈچۈن ئېرىشىۋېلىڭلار، دېدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى بىر ئادەم، يا رەسۇلاللا، أي الصدقة أعظم أجرا؟ مانا سەدىقىنىڭكى قايسى ساۋاب جەھەتتە ئەڭ كاتتا بولىدۇ؟ يەنى قانداق، مانا ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر سەدىقىنى قىلساق، مانا قانداق ۋاقىتتا، قانداق ۋاقىتتا، يەنى بىزنىڭكى قايسى ھالىتىمىزدە، تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا سەدىقىنى قىلساق بەك كاتتا ساۋاب بولىدۇ بىزگە، دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، أن تصدق وأنت صحيح شحيح تخشى الفقر وتأمل الغنى ۋە دەيدۇ. شۇكى سەن سەدىقە قىلغايسەن، ۋاھالۇكى سەن ساغلام، ناھايىتى بەك پۇل تېپىشقا نېمە؟ ھېرىس. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەدىقە قىلسەن، سەن كەمبەغەللىكتىن نېمە قىلىسەن؟ كەمبەغەل بولۇپ قېلىشتىن قورقىسەن ۋە باي بولۇشنى نېمە قىلىسەن؟ ئارزۇ قىلىسەن. باي بولسام بولدى، كەمبەغەل بولسام بولمايتتى دەپ، تازا پۇل يىغىمەن دەپ، ئاشۇنداق ھېرىسمەن بولۇپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن سەدىقىنى ئاشۇ نەپسىڭ ئاشۇنداق دەپ تۇرسىمۇ ئۇنىماي، نەپسىڭ نېمە دېيىشكە، شەيتاننىڭ نەپسىنىڭ كەينىگە كىرىپ ئۇنداق قىلماي، سەن ماڭا نېمە دەيسەن، مەن ئاللا مانا مۇشۇنداق دېدى، مەن بۇنىڭغا راست ياردەم قىلمىسام بولمايدۇ دەپ، مەن مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە قىلغان سەدىقەنىڭكى ساۋابى دېگەن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە قارىغان ۋاقىتنىڭ نەچچە ھەسسە نېمە ئۇ؟ كاتتا. ساۋابى بەك كاتتا بولىدۇ، دەيدۇ. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنساننىڭكى، مەن ھە دەپ پۇلۇم جىق بولسۇن، مەن بىر باي بولسام، مەن كەمبەغەل بولۇپ قالسام بولماي، كەمبەغەل بولۇپ قالسام مۇشۇنداق ۋەيران بولۇپ، مۇشۇنداق يۈرىدىكەنمەن دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ شەيتان ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نەپسىگە قارشى ئۇ ئىشنى قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىمان رەسمىي بولغان بولىدۇ ئەمدى. ولا تماهل، سەن كېچىكتۈرمە. سەدىقە قىلىشنى نېمە قىلما؟ كېچىكتۈرمە. ھەتتا قاچانكى يەتسە، مانا روھ جانغا، كېگىدەككە، ھۇلقۇم دېگەن نېمە؟ كېگىدەك يەتكەن ۋاقىتتا ئۆزى دەيسەنكى، نېمە دەيسەن؟ سەدىقە قىلىشنى كېچىكتۈرمە. مەيلى تازا بېخىل، تازا پۇل تاپسام بولدى دەپ شۇنداق تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەك داۋاملىق بېرىپ چۇتتۇ. ۋاقتى كېچىكتۈرمە. نېمىشقا؟ چۈنكى جان، مانا كېگىدەك كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دەيسەنكى، ۋوي، ئۆلۈپ قالاي دېگەن ۋاقىتتا، كېسەل بولۇپ مۇشۇنداق قالغان ۋاقىتتا دەيسەنكى، پالان ئادەمگە مانچىلىك بېرىڭلار، پۇكۇن ئادەمگە مۇشۇنداق بېرىڭلار دەيسەن. ۋاھالۇكى، جەزمەن ئۇ دېمىسەڭمۇ، ئۇ ئادەم ئاللىماقاچان شۇنىڭ بولۇپ بولدى دەيدۇ. سەن كەتسەڭ ئۆزۈڭ يالغۇز ئۇ دۇنياغا. ئۇنىڭدىن كېيىن كىم قالىدۇ؟ سەن ئانىڭغا بېرىڭلار، مانىڭغا بېرىڭ دېمىسەڭمۇ، ئاللىماقاچان ئۇ پۇلنىڭكى ئۆزى سەن ئۆلىدىغان بولغاندىن كېيىن، سېنىڭ قولۇڭدىن چىقەتتى. چىقەتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ قولىدا قالدى ئۇ. ئانداق بولغاندىن كېيىن سەدىقە بېرىش، خەير-ئېھسان قىلىش، مۇشۇنداق ئىنپاق قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە كېچىكتۈرۈپچۇ قالماڭلار. ۋاقتىدىچۇ قىلىۋېلىڭلار، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىزمۇچۇ مۇشۇنداقچۇ قىلساقچۇ ئەڭ نېمە كاتتا ساۋاب بولىمىز. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى زەر، يەتتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا يەتتىم. ۋاھالۇكى پەيغەمبەر ئولتۇرۇپتىكەن كەبىنىڭكى سايىسىدا. بۇ ھىجرەتنىڭكى ئالدىدىكى بولغان ۋەقە ئىكەن. ئۇ ۋاقىتتىكى ئەبۇ زەر مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، هم الأخسرون ورب الكعبة. مانا ئۇلار زىيان تارتقۇچىدۇر. چۈنكى كەبىنىڭ ئەتراپىدا تۇرغان ھەممىسى كاپىرلار-دا، مۇشرىكلار. ئاشۇ مۇشۇنداق تۇرغان، بايلار تۇرغان، ئاشۇنداق تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن بۇلار زىيان تارتقۇچى دۇنيا ۋە ئاخىرەتتە. كەبىنىڭ رەببى بىلەن قەسەمكى، جەزمەن بۇلار زىيان تارتقۇچىلار. بۇ ھازىر مەن پۇلۇم بار دەپ ھۆركىرەپ، مۇشۇنداق قىلىپ كېرىلىپ، مۇشۇنداق يۈرىدۇ. بۇ دۇنيادا ئۇنداق قالمىدى، دۇنيادا ئەمەلىيەتتە بۇلار رەسمىي زىيان تارتقۇچىلار بۇلار، دەپ شۇنداق دېدى. ئەمدى ورب الكعبة. مانا ورب الكعبة دېگەن گەپنىڭ ئۆزىدە ۋا دېگەن قەسەمنىڭكى ۋاسى بولىدۇ. بۇ ھەرپ جەرنىڭكى بىرى. بۇ ھەرپ جەرنىڭكى، ۋانىڭكى ھەرپ جەرنىڭكى بولۇشىنىڭكى بىر نېمىسى پەقەت رەببىگە كىرىدۇ. رەببىگە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىدىن كېيىن كەلگەن رەببىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىر قىلىدۇ. شۇڭا ورب الكعبة دەيمىز. ئەمما ۋانىڭكى ئۆزى باشقا يەرگە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، باشقا ئىسىملارغا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زىر قىلىشى نېمە؟ ئۇ ناھايىتى ئاز. يەنى يوق ھېسابىدا. بولۇپ قالسىمۇ بەك ئاز. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ. پىداكە ئەبى ۋە ئۇممى. بۇ يەردە پى دەپ، زىر دەپ ئوقۇساق بولىدۇ، چاغدا پى دېگەن نېمە ئۇ؟ مەسدەر. پىداكە دېگەن مۇزاپ، مۇزاپلار مۇبتىدا بولىدۇ. ئەبى ۋە ئۇممى، ئەبى دېگەن ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. ساڭا پىدادۇر، ساڭا پىدا مېنىڭ ئاتام ۋە ئاپام دېگەن مەنىدە دېسەك بولىدۇ. ياكى پەداكە، پەدا، پەدا يەپتى دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەدا دېگەن پېئىل بولىدۇ، كاپ دېگەن مەپئۇل، ئەبى دېگەن پائىل بولىدۇ. پىدا بولسۇن ساڭا مېنىڭ ئاتام ۋە ئاپام. دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مەنىچۇ ئېيتىمىز. مېنىڭ ئاتام بىلەن ئاپامنى، دادام بىلەن ئاپامنىڭكى ئۆزىنى مەن ساڭا پىدا قىلىۋاتىمەن، قۇربان قىلىمەن سېنىڭ قارشىلىقىڭدا، دەپ شۇنداق دەپ ئاندىن كېيىن، مەن ھۇم، كىم ئۇلار؟ دېدىم دەيدۇ. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھۇمۇل ئەكسەرۇنە ئەمۋالەن. مانا ئۇلار جىقلاردۇر مال جەھەتتە. مانا ئەمۋالەن دېگەن گەپ ئەسلى تەميىز. تەميىز ئەسلى مۇپرەت كېلىدۇ، بۇ يەردە جەمئى كەلتۈرۈشنىڭ ئۆزى بۇ يەردە نېمە؟ نەۋئى. يەنى ئۇلار جىقتۇر مالنىڭكى تۈر جەھەتتە. بۇ مالنىڭ ئۆزىدە جىق بولۇشى بىر مال ئەمەس. ھەر خىل مال، ئالتۇن، كۈمۈش، مەسىلەن، قوي، كالا، قۇل دەيلى، زېمىن. مانا مۇشۇنداق ماللار بار، بۇنىڭكى ماللىرى ناھايىتى نېمە بۇلار؟ جىق. ئىللا مەن قال، لېكىن ئاندا بىر كىشىكى دېدى، ئۇ كىشى ھاكازا، ھاكازا دېدى. مىن بەينى يەدەيھى ۋە مىن خەلپى. مانا مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشتاق، مۇشتاق، مۇشتاق دەپ، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئالدى، كەينى، مۇشۇنداق ئادەملەر كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا ئۆزى بۇ ئادەم بېرىپ تۇرغان بولسا، مانا ئاشۇ مالنىڭكى ئۆزىنى، ھەر تەرەپكە بەرگەن مالنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇنداق سەدىقە قىلىپ تۇرغان بولسا، مانا ئۇ چاغدا ئۆزى بۇنى زىيان تارتقۇچى بولمايدۇ. ئەمما بۇنى نېمە؟ مالنىڭ تۈرى شۇنداق جىق بولسىمۇ، بۇنى زىيان تارتىپ كېتىدۇ بۇلار. ھامان زىيان تارتىدۇ بۇلار. دېدى، دېدى. ئاندىن كېيىن دېدىكى، ۋە قەلىلۇن ما ھۇم. ۋە ئازدۇر ئانداق بىر كىشىكى ئۇلار. مانا ئاشۇنداق پۇلى جىق تۇرغان، ھەر پۇلى شۇنداق، ھەر تۈرلۈك زېمىنى بار، ئۆيى بار، ماشىنىسى بار. مانا ھازىرقى دەۋردە دەيلى، ئاشۇنداق دوللىرى بار، لىراسى بار، مانا ئاشۇنداق زېمىنى بار، ھەر خىل تىجارەتنىڭ پۇللىرى بار، تىجارەت ماللىرى بار. مانا مۇشۇنداق تۇرغان ئۇلارنىڭكى مۇشۇ ئاللانىڭ يولىدا رەسمىي خەجلەيدىغان، ئوبدان يەرگە خەجلەپ، مۇشۇنداق ساۋاب ئېلىۋالغان ئادەملەر نېمىدۇر ئۇلار؟ ئازدۇر. ناھايىتى ئاز دەيدۇ ئىنساننىڭ تارىخىدا. ئەمما ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى ئەكسى بولغان داۋاملىق كۆپەيتىمەن دەيدىغان ئىنسانلار بەك جىق دەيدۇ. ۋە قەلىلۇن دېگەن، ئۇچان ئۆزىدە قەلىلۇن دېگەن مۇبتىدائى نېمە؟ خەبىر مۇقەددەم. ھۇم دېگەن مۇبتىدائى مۇئەخخەر. ئۇچان ئۆزىدە ما دېگەن نېمە ئۇ؟ زىيادە. ئازدۇر ئۇلار دەپ مەنە ئېيتساڭ بولىدۇ، شۇ قۇرئانى كەرىمدە كېلىدىغۇ ئەمدى. ئەمدى، دەيدۇ، ياكى بولمايدۇ، ۋە ئازدۇر ئانداق بىر نېمەسىكى ئۇلار. ئۇچان ئۆزىدە ما دېگەن ئىسىم مەۋسۇل بولىدۇ، ھۇم دېگەن ئۇنىڭكى خەبىرى بولۇپ، ئۇچان ئۆزىدە قەلىلۇن، يەنى ئازدۇر. ئۇچان قەلىل ئىسىم سۈپەت مۇشەببەھ بولۇپ، ما دېگەن ئۇنىڭكى ئىسمى بولىدۇ، ما دېگەن سىلىسى بولىدۇ. ئۇچان ئۆزىدە مانى قوشۇلۇپ، ئاندىن كېيىن ئۇ خەبەر بولىدۇ. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قولى ئوچۇق ئادەم دېگەن ئاللاغا يېقىن. ئاللاغا يېقىنكى، ئاللا ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئەنە داۋاملىق ياردەمچى قىلىپ تۇرىدۇ. قولى ئوچۇق ئادەمگە ئاللا يېقىندىكى، ئاللاغا يېقىندىكى، يەنى ئاللا ئۇ ئادەمگە داۋاملىق يەنى بېرىپچۇ تۇرىدۇ. يەنە جەننەتكە يېقىن. مانا ئاشۇنداق بېرىپ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئاشۇ قىلغان ئىشىدىن جەننەتكە كىرىشكە شۇ ئاز قالىدۇ. يەنە ئادەملەرگە يېقىنكى داۋاملىق بېرىپ تۇرسا، ئادەملەر نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ياخشى كۆرىدۇ. ھوي دەپ سالام قىلىپ، ھۆرمىتى قىلىپ مۇشۇنداق قىلىدۇ. لېكىن ئۇ ئادەم دوزاخقا يىراق بولىدۇ. قولى ئوچۇق ئادەم. پىششىق ئادەم ئاللاغا يىراق. ئاللا ئۇ پىششىق ئادەمگە نېمە قىلمايدۇ؟ بەرىكىتىنى بەرمەيدۇ ئۇ پۇلنىڭكى. شۇ تاپقان پۇلنى تاپقانچە ئاز كۆرۈنۈپ، بۇ يەرنى تاپسا، يەنە بىر يەردە ئاشۇنداق زىيان تارتىپ، يەنە بىر يەردە، يەنە بىر يەردە مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. مانا بۇلار جەننەتكە نېمە؟ يىراق. ئادەمگىمۇ يىراق. ئۇ پىششىق ئادەمنىڭكى نېمىسى، خەلقنىڭ ئوتتۇرىسىدا ئابرۇيمۇ يوق. سىرتقا قېلىپ قالىدۇ. قانچە پۇلۇم بار دەپ ئۆزى ئۆزىنى خوش قىلىپ تۇرغان بىلەن خەلق ئوتتۇرىسىدا ئابرۇي، ئىناۋەتمۇ يوق دەيدۇ. دوزاخقا يېقىن بۇ ئادەملەر. ئاي، پىششىقلىق قىلىش ئارقىلىق پۇل مېنىڭكى، مەن كۈچ دېگەن مەندە دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن پۇلنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى ھەممە ئىشنى، ھارام ئىشنى قىلدۇرۇشقا، ئاللاغا قارشى تۇرۇش، ئاللانىڭ رەسۇلىغا قارشى تۇرۇش، دىنغا قارشى تۇرۇشقا ئېلىپ بارىدۇ. شۇڭا ئىقرانىڭكى باش تەرىپىدىكى ئايەتنىڭكى ئۆزى چۈشۈشتە، أن رآه استغنى. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. قانداق چاغدا؟ ئۆزى باي كۆرگەن ۋاقتىدا ئۆزى تاجاۋۇز قىلىدۇ دەيدۇ. ئۆزۈم، ھە، مەن رەسمىي باي بوپتىمەن، پۇلۇم جىقكەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بايلار، ئاندىن كېيىن خاتا ئىشنى قىلىپ، ھارام ئىشنى قىلىدۇ دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ شۇڭا جەمئىيەتتە بۇزۇلىدىغان تەرەپنىڭكى ئاساس بايلاردا بۇزۇلىدۇ دەيدۇ. تۈزەشتە پەس تەرەپنى تۈزۈلىدۇ، كەمبەغەللەر تۆۋەن قاتلامدا تۈزۈلۈپ چىقىدۇ، بۇزۇلۇشتا ئۈستۈندىن بۇزۇلىدۇ دەيدىغان نېمە بار؟ قانۇنىيەت بار. بۇ قانۇنىيەت بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ۋەلا جاھىلۇن سەخىيۇن. لا دېگەن ئىپتىدانىڭ نېمە دېدۇق؟ ھەر ئاينى مانا سەخىي جاھىل. يەنى بىر سەخىيكى، بىر جاھىلكى، يەنى بۇ نېمىكى، يەنى جاھىلكى، يەنى دىنىي نېمىنى قىلمايدىغان، مۇنداق بىر قولى ئوچۇق ئادەمكى، ئۇ ياخشىراقتۇر ئاللا تائالاغا بىر ئابىدتىنكى نېمە ئىدى، ئۇ بېخىل ئىدى. ئەمدى بۇ يەردە جاھىل دېگەننىڭ ئۆزى نادان دېگەنلىك ئەمەس، ما ئىلىمسىز ئەمەس. ما جاھىلنىڭكى ما يەردىكى ئابىدنىڭكى زىرىدى، نېمىسى، قارشىسى. يەنى داۋاملىق ئىبادەت قىلمايدىغان، ئەمما ئاللانىڭ پەرزى قىلىدۇ، ۋاجىپلىرى قىلىدۇ، ئەمما ئۇششاق-چۈششەك، ۋاي زىكىر تەسبىھ مۇنداق قىلدىم دېمەيدىغان، ئەمما ئۇنىچۇ قىلمايدىغان مۇشۇنداق قولى ئوچۇق ئىنسان، مانا مەن ئابىد دەپ، مەن ئابىد دەپ، داۋاملىق زىكىر تەسبىھ دەپ، مۇشۇ، يەنى جاينامازدىن قوپمايدىغان، مەسچىت چىقمايدىغان ئادەمدىن، مانا مەسچىت چىقمايدىغان ئادەمكى، ئۇ نېمە ئىكەن، ئۇ پىششىق ئىكەن. ئۇ ھېچقانداق خەير ئېھسان قىلمايدىكەن. مانا مۇشۇنىڭدىن ما ئادەم نېمە ئۇ؟ ياخشى دەيدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ چۈنكى بۇ نەپلى ئىبادەت دېگەن زىكىر تەسبىھ بىلەن بولسىمۇ، ئەڭ ئۇنىڭ ياخشىسى نېمە؟ مۇشۇنداق پۇلنىچۇ خەجلەپ تۇرۇش. ئۇ مەن نېمە قىلدىم، مەن ئابىد كىشى، مەن مەسچىتتە ئوقۇيمەن، داۋاملىق دەپ ئولتۇرۇپ، ئۇ ئادەم قولىدىكى پۇلنى ياخشى يەرگە ئىشلەتمىسە، ئۇ نېمە پايدىسى ئۇ؟ ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، ئەبى سەئىد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر ئايدا شۇكى سەدىقە بەرگەن بىر ئادەم ئۆزىنىڭ ھاياتىدا بىر دىرھەمنى، مانا، بىر دىرھەم چاغلىق بىر نەرسىنى، ياخشىدۇر ئۇ ئادەم ئۈچۈن شۇنىڭكى سەدىقە بەرگەن ئۇ ئادەم 100 دىرھەم، 100 كوي پۇلنى، 100 دىرھەمنى ئۆلە ۋاقىتتا. ئۆلە ۋاقىتنىڭ ئۆزىدە 100 كوي بەرگەندىن بۇ ئادەم، ياش ۋاقتىنىڭكى ئۆزىدە، مانا، قېرىماي، ئۆلۈمنىڭكى ئالدى كەلمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر پۇڭ ئېلىشنىڭ ئۆزى ناھايىتى نېمە بولىدۇ، ياخشى بولىدۇ، دەيدۇ. ئاندىن ئۇنىڭ كېيىن ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم مانا ئاياق قىلىۋەتتىم، مايا ياردەم قىلىۋەتتىم دېگەنلىك ئوبدانچۇ ئەمەسكەن. ئۇنداق ئەمەس، ئەمەلىيەتتە شۇ دە ئەمدى ئۇ. چۈنكى ئۇنداق دېمىسە زادى قالىدىكەن ئۇ پۇل ئۇنداق يەرگە. ئەبى دەردە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدىلەر، بىر دەردە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئانداق بىر كىشىنىڭكى مەسىلىكى سەدىقە بېرىدۇ، مەن ئۆلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى نېمە قىلىدۇ، قۇل ئازاد قىلىدۇ. ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ سەدىقە قىلىدۇ. ئو، مەن ئۆلۈپ كېتىدىغان بولدۇم، داس بىر سەدىقە قىلىۋالاي، بۇ مېنىڭكى ما تۇغقانلىرىم يا بالىلىرىم قالمىسۇن دەپ ئۆچلۈك قىلىدىغان ئىشىم بارغۇ ئەمدى. ياكى قۇل بولغان بولسا قۇلنىچۇ ئازاد قىلىدۇ. مەن ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ قۇل قېلىپ قالسا بولمايتتى. بۇ ئاللا ئازاد قىلدى، ساۋاب ئالاي دەيدىغان مەن مۇشۇ كىشىنىڭكى مەسىلە. ئاندا بىر كىشى ئوخشاشتۇركى، سوۋغا قىلىدۇ، ئۇ ئادەم قاچان قورسىقى تويسا. قورسىقى تويغان ۋاقتىمىزدا، ھە، ئىككىنچى بىر ئادەمگە بەرسەم، بېرىۋاتاي دېگەندەك بىر ئىش بولۇپ قالىدۇ بۇ. ئانداق بولغاندىن كېيىن سىز سەدىقە قىلماقچى بولسىڭىز، قۇل ئازاد قىلماقچى بولسىڭىز، قانداق قىلىڭ؟ ئۆلە ۋاقىتتا قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە تازا ئوبدان، تازا سىزمۇ ئاشۇ مېنىڭ جىق بولسۇن بولدى، پۇلۇم جىق بولسا بولدى، تازا بىر مەن بىر جىق پۇل بولۇپ، پۇل تېپىپ، مەن بىر بايدەك يۈرۈپ، تازا ئىناۋەت تېپىپ، مۇشۇنداق قىلسام بولدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىڭ دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزى ساۋابچۇ ئەڭ كاتتا بولىدۇ دەيدۇ، دەيدۇ. شۇڭا بىر ئادەمنىڭ قورسىقى تويغان ۋاقتىدا بىر نەرسە بەرسە، ھېچقانداق ئادەم ھۆرمىتى بولمايدۇ. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، نەسەئىي ۋە دارىمى رىۋايەت قىلدى. ئىمام تىرمىزى بۇ ھەدىسنى سەھىھ دەپچۇ قارىدى. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەبى سەئىد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئىككى ئىش بار. بۇ ئىككى ئىش مۇئمىن، ھەقىقىي كامىل مۇئمىندا تېپىلمايدۇ. ئۇ قاۋۇ؟ بىرسى بېخىللىق. مەن مۇئمىن دېگەن ئادەمنىڭ ئۆزى بېخىللىق قىلمايدۇ. ئىككىنچىسى، ئەخلاقنىڭ ناچار بولۇشى. مانا ھەقىقىي مۇئمىن، كامىل مۇئمىن بولغان ئادەمنىڭكى ئۆزى ئەخلاقى نېمە بولىدۇ؟ ناھايىتى ياخشى بولىدۇ. سۆزى ياخشى، ھەرىكىتى ياخشى، قەلبى ياخشى، مانا مۇھىتى ياخشى، تازىلىقى ياخشى، ھەممە تەرەپ نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. بۇ ئىمان بۇنى تەقەززا قىلىدۇ. ئەمما مېنىڭكى ئىمانىم بار دەپ، ئۇ ئادەمنىڭ ئەخلاقى ناچار، ئۇرۇشىدىغان، تىللايدىغان، غەيۋەت شىكايەت قىلىدىغان، مانا ۋارقىرايدىغان بۇنداق ئىش، مانا ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىچۇ بولمايدۇ. كامىل مۇئمىن بولغان ئادەمنىڭكى ۋۇجۇدىچۇ بولمايدۇ. مانا بۇ بىر ئۆلچەم. بىر ئادەمنىڭكى قانداق، قانداق ئەمەس ئىكەنلىكى، ئىمانى قانداق ئىكەنلىكى، مۇشۇ ئۆلچەمگە قاراپ نېمە قىلىمىز، ئۇنى بەكىتىمىز. بۇنى ئارقىلىق بىلسەك بولىدۇ ئەمدى. يەنى، بېخىللىق قىلىپ تۇرۇۋاتسا ئۇ ئادەم، بەرگىلى ئۇنىماي، نېمە ئىكەن؟ ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان كامىل، مۇكەممەل ئەمەسكەن. كۈچلۈك ئەمەسكەن بولىدۇ. بىر ئادەم ئەخلاقى ناچار بولۇپ، يالغان، كاززاپ، ئاشۇنداق بۇزۇق، ئاشۇنداق ئۇرۇش-تالاشنى قىلغان بولسا، ھە، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان كامىل، مۇكەممەل ئورۇن ئالغان ئەمەسكەن دەيمىز. بۇ ئىككىسى نېمە كەلمەيدۇ، ھەقىقىي مۇئمىن، كامىل مۇئمىن بولغاننىڭكى ۋۇجۇدى تېپىلمايدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مەن دېدى ئەبۇ بەكرى سىددىق، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا يدخل الجنة خب ولا بخيل ولا منان. رواه الترمذي. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ بەكرى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى كىرمەيدۇ جەننەتكە. جەننەتكە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. خىببۇن. ئالدامچى. خىببۇن دېگەن، خەببە يەخۇببۇ دەيدۇ، شۇ يۈگۈرۈپ نېمە قىلغان، خەقنىڭكى ئوتتۇرىسىدىكى، خەقنىڭكى ئارىسىدا يۈگۈرۈپ، مۇشۇنداق خەقنى ئالدايدىغان، يالغان گەپ، بۇزۇقچىلىق ئىش قىلىدىغان ئىنسان خەب دەيدۇ. مانا جەننەتكە بۇزغۇنچى، ئالدامچى، ئىككى يۈزلىمىچى. مانا بۇ خائىن، بۇ جەننەتكە شۇ كىرمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى. ھازىرچۇ؟ ھازىر قانداق ھازىر؟ ھازىر يالغانچى، كاززاپ، ئالدامچى. خەقنى ئالدايدۇ، گۆللەيدۇ. ياخشى گەپنى قىلىش ئارقىلىق ئۇنىڭكى تېگىدە نېمە قىلىش؟ خەقنى ئالداش، ئىمانىدىن، ئۇ ئادەمنىڭكى دىنىي ئېتىقادىدىن، ھېسسىياتىدىن مۇشۇنداق مەن شارائىتتىن پايدىلىنىپ، بۇ ئادەم يالغان گەپ قىلىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى مەقسىتىگە ئېرىشمەكچى. مانا بۇ كاززاپ. بۇ ئادەملەر جەننەتكە كىرەلمەيدۇ. ھەدىسنىڭ زاھىرى بۇ. ئەمدى مەن جەننەتكە كىرىمەن دېسە، ئۇ ئادەم تۆبە قىلىشى كېرەك. تۆبە قانداق قىلىدۇ؟ شۇ ئالداپ، يالغان گەپ قىلىپ، ساختىكارلىق قىلىپ، ئاشۇنداق قويۇپ ئېلىۋالغان ئاشۇ پۇلنىڭكى ئۆزىنى، ئىقتىسادنىڭ ئۆزىنى ئىگىسىگە ياندۇرۇش كېرەك. شۇنى مەن ماشۇنداق قىپتىمەن دەپ جامائەتكە ئۇقتۇرۇش كېرەك. ئىككىنچى بۇ ئىشنى قىلمايمەن دېيىش كېرەك. ئاندىن كېيىن جەننەتكە كىرىدۇ، تۆبە بىلەن كىرىدۇ. بولمىسا شۇ ئاشۇنداق قىلىپ كېتىپ قېلىۋەرسە، ئۇنچە جەننەتكە كىرىش يوق. ئۇ يەنە پىششىق ئادەم نېمە قىلالمايدۇ؟ جەننەتكە كىرەلمەيدۇ. يەنە مەننان پىششىق ئادەم، زادى بېرىشكە تېگىشلىك. مانا زاكاتتىن باشقا، ئۇچان زاكاتنى بەرمىسىغۇ دىندىن چىقىدۇ دەيمىز. ئەگەر، ئۇچاننىڭ ئۆزىدە زادى ئەمەلىيەتتىمۇ زادى جەننەتكە كىرەلمەيدۇ. مانا جەننەتكە كىرەلمەيدۇ. يەنە ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئەنە زاكاتنىڭ بېشىدا دېيىلدى. زاكاتنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئىنكار قىلىدىكەن، دىندىن چىقىدۇ. ماڭا نېمىشقا بېرىمەن، ئۇنداق بىر نەرسە مەن ئۆزۈم تاپسام، مەن جاپا تارتىپ، مەن نېمىشقا بېرىدىكەنمەن دېگەندىن كېيىنلا، ئەمدى ھازىر دەۋرنىڭ ئۆزىدە ئۇچانى بىز بىلمەيمىز. ئۇچانى زاكاتنى يا بەردىم، يا بەردىم تۇرۇۋالمىسا، بىز ئىسلام ھاكىمىيىتى يوق. ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، پۇل بولغان بولسا، ئۇنى رەسمىي ھازىرقىدەك، مانا، شۇ مالىيەنىڭكى نېمىسىدىن رەسمىي تەكشۈرۈپ ئۇچانى ئالىدىغان گەپ. ئەگەر ئۇنى بەرمەيمەن دەپ ھۆكتەملىك قىلغان بولسا، ئۇچانى ئۆزى سوتقا تارتىپ، ئاندىن كېيىن نېمىشقا بەرمەيسىز دەپ، ئۇچانى ئۆزى ئۇنى قىلىمىز، ئۇنى تەكشۈرىمىز. ئەگەر ئۇ ئادەم ئاشۇ چۈشەندۈرۈپ تۇرساڭ، ئۇنىماي، ياق، مەن تاپسام، مەن نېمىشقا بەردىم دەۋالغان بولسا، ئۇ دىندىن چىقىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مەننان، مىننەتخور. مىننەتخور قاۋۇ، يەنى مىننەت قىلىپ، يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم ياخشىلىق قىلغاندىن كېيىن، ياخشىلىق بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، مەن ئادەم ئانداق قىلدىم، مەن ئادەم ئانداق قىلدىم دەپ، داۋاملىق ئۇ ئادەم پېشانىسىنى قويۇپ، يا خەلق ئوتتۇرىسىدا بۇ ئايالنىڭ ئۆزىدە ئىناۋىتىنى چۈشۈرۈپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىمۇ جەننەتكە نېمە قىلمايدۇ؟ كىرەلمەيدۇ. مانا بۇ مەننان بولىدۇ. مىننەتخور دېگەن گەپ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە. ياكى بولمايدۇ، مەنناننىڭكى يەنە بىر مەنىسى گەپ توشۇيدىغان. يەنى ئۇ گەپنى بۇ يەرگە، بۇنى ئۇنىڭ بۇنىڭغا. مانا مۇشۇنداق توشۇپ، خەلق ئوتتۇرىسىنى، كىشىلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى بۇزۇپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىلەرمۇ جەننەتكە نېمە قىلالمايدۇ، كىرەلمەيدۇ، دەيدۇ. ئەمدى يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر نېمەسىنىڭكى ئەڭ يامانراقى ئەر كىشىدىكى، بىر ئەر كىشىدە بولغان نەرسىنىڭ ئەڭ يامىنى نېمىدۇر؟ شۇھھۇن ھالىئۇن. بىر بېخىللىق، ھېرىسمەنلىكتۇركى، ئۇ نېمە ئىدى ئۇ؟ مانا ناھايىتى بەك، مانا ھېرىسقا، بەك ھېرىسقا ئاپىرىدىغان نەرسە. ھالە دېگەن، ھەلە دەيدۇ، بەك ئاشۇ ئاچ، يەنى ئۇ تويمايدىغان. يەنە شۇ ھېلىقى ھېرىسىپ تۇرىدىغان نەرسە. يەنى شۇ بىر بېخىللىقكى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاچكۆز. ئاچكۆزى بار تۇرۇپ تويمايدىغان، يەنى مېنىڭكى بولسا بولدى دەيدىغان نەرسىنىڭكى ئۆزى، مانا بىر ئادەمنىڭكى بولغان نەرسە ئەڭ يامان خىسلەت، مانا بۇنچۇ بۇ. ئىللەت، ئەڭ يامان ئىللەت مۇشۇ دەيدۇ. يەنە بىرسى جۇبنۇن خادىئۇن. يەنە بىرسى قورقۇنچاقتۇركى، سېلىۋاتقۇچى ئىدى. خەلەئە دەيدۇ، كىيىمنى سېلىۋاتتى دېگەن گەپ. ئەسلىدە ۋە جۇبنۇن خادىئۇن دېگەن گەپنىڭكى ئۆزى، يا قورقۇنچاقكى، يەنى كىيىمنى سېلىۋاتقان ۋاقتى ئۆزى بەك قورقۇپ كېتىدۇ. قورقۇپ شۇ ئىشتانلىق سىيى نېمە قىلىۋاتىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بەك قورققۇچى ئادەمكى، بۇ بەك قورقىدىغان ئادەم. بەك قورقىدۇكى، نېمىدىن قورقىدۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى قەلبى ئاللادىن قورقماي، باشقا كىشىلەردىن قورقۇپ، شۇنداق بولۇپ كەتكەن كىشى، مەن ئاللادىن قورقماي، باشقا كىشىدىن قورقۇپ يېتىپتۇ. قورقۇپ كېتىپ، بەك زىيادە قورقۇپ، زادى نەچچە مىڭ كىلومېتىر ئايادا تۇرسىمۇ، ۋاي، مېنى مانداق قىلىۋاتىدۇ، ئايادا ئابانداق قىلىۋاتىدۇ، مېنى تۇتۇۋالىدۇ دەپ، مېنى قورقۇنچلۇق ئۆزى بۇ ئادەم بولغانلىقىنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭكى ئەڭ خەتەر ئىللەت بۇ دەيدۇ. مانا بىزنىڭ ھازىرقىدەك. ھازىر بۇ قانداق؟ مانا ھازىرنىڭكى ئۆزىدە مانا پۇل جىق بولدى دەپ قىلساقمۇ، يەنە بىر تەرەپتىن قورققانچاق، ئاشۇنداق ناھايىتى نېمە، بەك قورققانچاق ھالەت بولدى. كىمدىن؟ خىتاي كاپىردىن. مانا مۇشۇ يەردە جىم تۇرۇۋېلىشنىڭ ئۆزى نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن جىم تۇرۇۋالىدۇ؟ نېمە ئۈچۈن بىر ئېغىز يا بىر ھەرىكەت شۇ قىلالمايدۇ؟ نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇنىڭكى قەلبىسى ئۆلۈك، شۇ قەلبىسى شۇنىڭدىن قورقۇپ كەتكەنكى، بۇ قورقۇشنىڭكى ئورنى بۇ ئادەمنى پۈتۈن باقىش قورقۇشنىڭ ھەممىسىنى سېلىۋېتىپ، ھەممىنى يوق قىلىۋېتىپ، پەقەت شۇ قورقۇش قېلىپ قالغان. شۇ خىتايدىن قورقۇش قېلىپ قالغان. قورقۇش قېلىپ قالغان بۇ قورقۇنچاقلار ئاندىن كېيىن بىر قېتىم مۇنداق بىر چىقىرىپ، ئۇنىڭغا نېمە دەيسەن دېيەلمەيدىغان ھالەتكە ئەكىپ قويغان. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىشنىڭكى مۇشۇنداق بولۇشى سەۋەبى شۇ. مانا مۇشۇ ئىش بوپتۇ، بىزنىڭ ئىشىمىزنىڭكى يامان بولۇشى شۇ، مۇشۇ ھالەتتە بولۇپ قالدى. شۇڭا 70 نەچچە يىل، 10 يىل، مانچە يىل بولۇپ كەتتى، ۋارقىراش سەۋەبى شۇ. بىزدە نېمە يوق؟ غەيرەت يوق، شىجائەت يوق، باتۇرلۇق. بۇنداق بىر نەرسە بىزنىڭكى روھىيىتىمىزدە يوق. ئۇنچە ئېلىۋاتقان، ئېزىۋاتقان، قىلىۋاتقاندىن كېيىن، بۇلار بۇ روھىي تەرەپتىن مۇستەملىكە بولغاندىن كېيىن بۇ ئېزىلىپ، ئاندىن كېيىن قورقۇپ، مۇشۇ ھالەتكە بولۇپ، ئاندىن كېيىن باشىنى كۆتۈرەلمەيدىغان، مانا ئۇ خىتاينىڭ نەچچە مىڭ كىلومېتىر يىراق يەردە تۇرسىمۇ، ھۆ دېيەلمەيدىغان ھالەتكە ئەكىپ قويغان گەپ. بۇ مېنىڭ ئىنساندىكى ئەڭ يامان پسىخولوگىك ئەھۋال شۇ بۇ. بۇنى ھېچ كۆتەرگىلى بولمايدۇ. شۇڭا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى، مانا ئاش قاراپ تۇرۇپ، پىرئۆننىڭكى 300 يىل، 400 يىل مۇستەملىكە ياشىتىپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇ قىزىل دېڭىزدىن ئاشۇ ئاللانىڭ قۇدرىتى بىلەن، مانا ئاشۇ چىققاندىن كېيىنمۇ يەنە ئاشۇ تۇرى سىنا چىقىپ بولغاندىن كېيىن يەھۇدىيلار نېمە قىلغان؟ بىز پەلەستىنگە بارمايمىز، بىز ئۇرۇشمايمىز، سەن بار، ئۇنداق قىلمىسا، يا ئۇ چىقىپ كەتسۇن، بىر كىرىمىز دەپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاشۇ تۇرى سىنادا 40 يىل قانداق قىلدى؟ يەھۇدىيلارنى ئايلاندۇرۇپ، ئاشۇ يەردە چىقالماس ھالەتكە ئەكىپ قويدى. ئەكىپ قويغاندىن كېيىن 40 يىلدىن ياقى شۇ مىسىردا ياشىغان ئاش چوڭلار، ئاش قېرىلار ئۆلگەندىن كېيىن، ئانا ياشلار چىقتى. ياشلار چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن ھارۇن ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى، ئۇ مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىدۇ. شۇنىڭدىن كېيىن يەنە بىر پەيغەمبەر كېلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن پەلەستىنگە كىرىپ، ئاندىن ئۆزىنىڭ ئىشىنى ئىجرا قىلىدۇ. بۇ قورقۇنچ مەسىلىگە ئاجايىپ خەتەر ئەمدى بۇ. شۇڭا ئىشنىڭكى ئاساسى ياشلار، غەيرەتلىك ياشلاردىن چىقىدۇ. ئۇ كونا نېمىلەر، چوڭلار ئۇ بىر يەرنى كۆرۈپ قالغاندا ئۇنىمايدۇ. ئەمما ئىمان بولسا ئۇ ئادەمدە، رەسمىي ئۆچمەنلىك بولسا، ئۇ چاغدا ھالقىپ چىقىدۇ. ئۇ باشقا ئىش. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ۋە ئۇزاق قالماي دەيمىز بىز ئەبۇ ھۇرەيرىنىڭكى ھەدىسىنىكى، لا يجتمع الشح والإيمان دېگەن ھەدىسىنى مانا كىتابۇل جىھاد دېگەن مۇشۇ كىتابتا ئىنشائاللا نېمە قىلىمىز؟ مانا بۇ يەردە دەيمىز. ئەمما مۇشۇ مىسابى سۈننە دېگەن ما كىتابنىڭكى ئەسلى نۇسخىسى بولغان، مانا بۇ نۇسخىدا ما ھەدىس باركەن ما يەردە، ئەمما بۇ ھەدىسنىڭكى ئورنى ئاش كىتابۇل جىھاد كېلىشى كېرەك ما ھەدىسنىڭ ئورنى دەيدۇ. مەن شۇ يەرگە شۇ دەيمەن. بۇ يەردە دەپ قويىمىز. يەنى بېخىللىق بىلەن، پىسسىقلىق بىلەن، مانا ئاچكۆزلۈك بىلەن بۇ ئىمان بىر ئادەم جۇغلانمايدۇ دېگەن ھەدىس بار. بىز بۇنى بۇ كىتابى جىھادتا دەيمىز بۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.